vous envoyer donc le sujet كامل. Donc هذا نبداو donc نبداو بالاكزرسيس numéro 1. Donc exercice numéro 1. Donc نعطيكم on va écrire donc خلاص دركا الغالب donc ما عندناش وقت donc on peut plus accepter les étudiants. Donc exercice 1 exo 1 on va l'écrire نكتبوه en même temps نفهموه donc في نفس الوقت نexpliquer l'exercice exercice numéro 1 exercice numéro 1. Donc في l'exercice هذا qu'est-ce qu'on a donc عندنا donc considérons rapidement نكتبوها rapidement considérons l'équation donc l'équation différentielle l'équation حقيقة c'est pas l'équation différentielle برك donc نفهمكم اللي bon في tronc commun اللي شاف الشيء هذا شافوا اللي ما شافوش je vais l'expliquer درك on appelle ça le problème de Cauchy le problème parce que c'est une équation différentielle avec une condition initiale le problème de Cauchy نزيد دوك نفهمكم واش معناها problème de Cauchy le problème de Cauchy suivant problème de Cauchy suivant on نكتبو هنا le problème de Cauchy c'est quoi نعاود نفهم c'est une équation différentielle d'ordre 1 ولا 2 ولا 3 ما يهمش l'équation différentielle avec une condition qui est d'ordre 1 qui est une condition initiale وحده qui est d'ordre 2 qui est deux conditions initiales qui est d'ordre 3 tous les 3 conditions etc. donc هذا نسموه problème de Cauchy P problème de Cauchy PC donc هذا donc عندنا une équation différentielle d'ordre 1 il y a 1 moins x au carré 1 moins x au carré facteur de y prime est égal à xy est égal à xy plus 1 avec la condition initiale y fait le point 0 est égal à 0 voilà هذا ce qu'on appelle un problème de Cauchy d'ordre 1 هذا donc هذا اللي كاتبوه هنا c'est une équation différentielle d'ordre 1 avec une seule condition la condition est la fonction برك qui est d'ordre 2 تولي la condition à la fonction et la dérivée première qui est d'ordre 3 تولي une condition la fonction la dérivée première la dérivée seconde etc. d'ordre 1 تولي عندنا على y وبعد donc les conditions donc voilà donc هذا problème de Cauchy بعد نتكلموا عليه problème donc là petit a démontrer que bon كنا قادرين نحطوا لا كيسيون هذه résoudre le problème هذا انا résoudre ce problème de Cauchy نحلوه donc البروبليم هذا نحلوه donc عندنا une équation d'ordre 1 donc هذا ماشي طاوبلي l'enregistrement نعم طاوبلي l'enregistrement لا ما نسيتش هذوك نعتوا باش تشوفيه راك تشوفي فيه ولا لا l'enregistrement وي انا عندي نتاعي l'enregistrement ما فوالا راني قاعد ندير فيه بون تسمعوا لي on va accepter 2-3 étudiants هذوما اللي دخلوا درك نجمو نقبلوهم هاي شملنا هذا شكون هذه ميليسا دونك العربي هذه ميليسا بون زيد صافية دونك هذه ثلاثة زيد وهذوما لي 3 étudiants اللي دخلوا درك هذه 3 étudiantes s'il vous plaît الوقت دونك نتوما صح اليوم جيتو روطار شوية كاين حاجة تعذرني بصح نتوما فو نافي با الدروا باش تجيو روطار كيما هكا يعني كنت متسامح وقبلتكم دونك مرة أخرى راني تبدا لا سيونس تبدا تعاود بزاف شوف يعني ما سي با اكسبتابل خلاص سي لو درني هذا اللي قبلتو encore زيد qui dit mieux encore خلاص c'est bon دونك هنا كومون ريزو سيت ايكواسيون كيف نحلوها ليكواسيون هذه في الترون كومان بون في الترون كومان نديروها اون لا في نقول لكم الطريقه هي بار لا ميثود لا فارياسيون دي كونستانت اون ريزو ليكواسيون هوموجين الاولى من بعد نديرو لا ميثود لا فارياسيون دي كونستانت هذه دوك نمدوها لي ترون كومان يحلوها لنا دونك c'est une équation d'ordre 1 c'est une équation d'ordre 1 bon الهدف تاع l'exercice c'est pas de résoudre l'équation différentielle واش هي برك نعطيكم انا فيريفي نعطيكم لا سوليوشن تاعها démontrer la vérification faut vérifier برك démontrer que la fonction là c'est un calcul برك j'ai juste faire un calcul
شوفوا ترى تعرفوا تكالكولوا لي ديريفي ولا لا. f de x est égal à, donc arc sinus x, arc sinus x divisé par قسمة على مقسوم على racine carrée, donc divisé par racine carrée تاع 1 moins x2, 1 moins x2. هذه et la solution. Donc هنا نقولوا هنا et parce que un problème de Cauchy, donc نعطيكم التhéorème عنده une solution unique. Un problème de Cauchy عنده une seule solution. Parce que لو كنا نحو la condition initiale هذه l'équation différentielle عندها une infinité de solutions. La solution générale تاعها تكتب avec une constante. بصح une fois fixée la condition initiale, تولي كاينه une seule solution. Donc t'as le problème de Cauchy. كاين des conditions, directement نشوفوا les conditions et la solution. Et la solution, c'est la solution du problème de Cauchy. Voilà. هذه la question الأولى. هذه بسيطة. Donc هذه نعطيكم لا ديريفي، نبدلكم لا فالور تاع لا ديريفي، دونك ونخليكم دونك تفيريفيو. دونك جوست نبدلكم quoi égale donc la valeur تاع لا ديريفي هنا ونخليكم تفيريفيو. دونك vous vérifiez. Donc c'est pas le but تاع l'exercice. L'exercice le but تاعو حاجة أخرى، c'est autre chose. Petit b. Donc أنا démontrer petit b montrer que أنا دوك ندخلوا الهدف. نقول لكم واش هي الهدف تاع l'exercice. هو الديفلوبمون تاع لا فونكسيون هذه arc sinus x divisé par racine carrée تاع 1 moins x2 en série entière. راح نديفلوباها en série entière. Donc هنا لي ميثود اللي عندنا دونك كاين بوكو دو ميثود، بصح لا ميثود اللي راح نشوفوها اليوم في ليكزرسيس هذا هي اون اوتيليزون اون سيري اون اوتيليزون ايكواسيون ديفيرونسيال. راح نستعملوا ايكواسيون ديفيرونسيال باش نديفلوبو بور ديفلوبي اون فونكسيون اون سيري اونتيير. هذا هو. دونك باسكو هنا باش ديفلوبا هذه دونك سي با ايفيدون. دونك هنا سي با ايفيدون. دونك انا مونتري كو لا كيستيون نيميرو بي montrer qu'il existe une série entière, montrer qu'il existe une série entière, montrer qu'il existe une série entière dont la somme, donc نسموها هذه somme série entière n égale 0 jusqu'à l'infini à n xn, une série entière dans la somme, يعني dans la somme. ملاحظة برك هنا انه هذه لا فونكسيون هذه تفيريفي لا كونديسيون initiale. Vous avez f de 0 est égal à arc sinus 0 divisé par 1, donc est égal à 0. Arc sinus 0 est égal à 0. Dans la somme هذا نعطوها s de x. C'est une fonction. هذه dans la somme s de x, هنا est nul. أولا donc la somme تاعها نعتبروا بلي elle est nulle، يعني est nul en 0, c'est-à-dire s de 0 est égal à 0. Et donc هنا solution du problème de Cauchy de PC. Donc هذا PC معناها problème de Cauchy. Problème de Cauchy معناها هي حل تاع il existe une série entière، حل تاع l'équation اللي شفناها الأولى خلاص. 1 moins x2 y prime égale xy plus 1. Voilà. Vous vérifiez s de 0 égale 1. Voilà. Donc هنا voilà. هنا لما نكالكولوها هذه لا سيري اونتيير ونلقاوها on la trouve. Donc هنا on précisera، لازمنا نوضحوا on précisera هذه لا سيري son rayon de convergence. Son rayon. هنا عندنا aussi le calcul تاع bien sûr parce que خارج rayon de convergence، خارج l'intervalle de convergence لا سيري، لا somme تاع لا سيري ما عندها حتى sens. Son rayon de convergence. Précisera son rayon de convergence. هذه la question numéro B. La question numéro C. Donc là, on déduire les questions A ou B, on déduire donc le but à l'exercice, le développement, on déduire le développement
on déduire le développement en série entière, en série, هذا اللي مليح باسكو يستعمل بزاف حوايج، en série entière, on déduire le développement en série entière de la fonction اللي عطيناها في الاول تاع لا سوليسيون تاع البروبليم دو كوشي، de la fonction. Donc on a la fonction f de x égale, on a arc sinus x divisé par, donc on a racine carrée, donc on a racine carrée de 1 moins x2, Bien sûr, la fonction est définie. Quel est son domaine de définition? Quel est son domaine de définition, la fonction de bon, خلي كي نبداو la solution نديرها. Et 2 donc مش هذه برك la fonction g de x est égal à f de x au carré. Donc non seulement, donc pardon, c'est pas f de x au carré, la fonction g de x égale arc sinus x le tout au carré, arc sinus x le tout au carré. Donc on a deux développements en série entière de deux fonctions à trouver. Donc l'OLAF de x والثانية هي donc c'est l'arc sinus x le tout au carré. هذوما نخرجوهم نورمالمون من الA وال B. يسمح الA وال B يسمح لنا باش on trouve ces deux développements en série entière. Voilà, donc هذا هو البروبليم اللي هذا c'est un problème حقيقة فيه 3 questions. Donc هذا هو اللي راح نديروه ان شاء الله، نبدو به في السوجي نيميرو 3. Donc عندنا واحد اخر au lieu باش نهزو une équation différentielle d'ordre 1. Donc ce sera une équation différentielle d'ordre 2 ندوه لكم بعد. Et après donc عندنا deux fonctions qui ثاني نشوفوا الديفلوبمون تاعهم en série entière باللي ما اكزيستيش، il n'existe pas. عطيته لكم هذا اكزيستيش المره اللي فاتت mais on l'a pas détaillé في الاخر خلاص. donc on l'a bouclé. donc هذوما 4 exercices اللي donc عندهم معنى وعندهم sens في les séries entières وفي les développements تاع les fonctions en série entière. Voilà. Donc est-ce que vous avez une question على l'exercice بذاته، على l'énoncé بذاته؟ Est-ce que راكم تسمعوا فيها ساعة donc parce que الدعوة ساكتة خلاص donc c'est le calme absolu. Oui. نعم تسمعوا فيها؟ D'accord. Oui. Bon, ok, les étudiants مازالوا يبعثوا في les messages. Donc juste دقيقة donc je vais voir qu'est-ce qu'ils demandent. Beaucoup d'étudiants راهم يبعثوا في les messages. Je sais pas ما قدروش يدخلوا ما حضروا donc كاين un problème في دقيقة برك donc je voudrais l'aide. كاين اللي ما عرفوا منه. Je comprends pas donc لحد الان les étudiants مازالوا عندهم مشكله في اللين. Je comprends pas. لو لين هذا حطوا في الجروب تاعكم، حطوا في اليوم زدت حط بليزيور فوا زدت حطيتوا اليوم في الجروب بروفيسور بنزي راشد ماتيماتيك تاع فيسبوك، حطوا بارتو وزدت حطيتوا في الجروب تاعكم ريفيزيون اناليز. جو كومبرون با كيف لي ستوديون يتروف لو موان باللي يبعثوا لي ميساج وما يعرفوش اللين كل مره. هذا هو اللين، ما بقاش لين واحد اخر. سي لو سول لين هذا اللي عندكم درك، هذا هو اللين يخدموا به ديما. دونك ما كانش لين واحد اخر. لي لين باسكو علاه بدلنا لي لين باسكو قبل قدرنا نبعثوا غير سون انفيتاسيون. ماتنون اون ا بو دونك اون ا ريوسي لا فوا ديرنيير جوجل دونك كل مره هو الهوى نتاعو. دونك درنا ان لين بيرمانون في كل يوم بوندون اون اني، وهذا اللي الاخر هذا اللي راكم تستعملوا فيه درك سي لو ديرني، ما عرفتوش تبدلوه سيل فو بلي. دونك حطوه في اونجستروه، حطوه عندكم بعد حطوه جوست في جوجل ولا حطوه في كذا ولونسيت يمشي نورمال. دونك ما كاين حتى مشكل. فوالا بون on va donc résoudre l'exercice هذا donc la solution. donc si vous permettez donc هنا donc la fonction هذه donc نعطيكم جوست لا ديريفي اللي يحب يفيريفيها روحو. donc juste ندير لكم لا ديريفي donc voilà donc solution اللي يحب يكمل لا فيريفيكاسيون يكمل. donc يفيريفي كي كالكولي لا ديريفي. donc la dérivée donc est sous la forme donc u sur v. donc
Donc solution. S'il vous plaît, participez. Donc, on a participé la solution de l'exercice. Donc, participer les calculs, participer parce qu'il y a beaucoup de calculs. On a les exercices qui ont beaucoup de calculs. Donc, dès qu'on a dans le calcul, donc il faut me corriger. Donc, il faut participer. Bon, donc on va commencer par l'A. Donc, juste comme bon, il vaut mieux. Parce que il vaut mieux. Je laisse 2 pages. Je vais laisser 2 pages. 2 pages le sujet. Parce que le sujet, on a 2 pages. On va le sujet. Je vais écrire un fichier PDF. On a une solution. Solution. Donc la dérivée dans la fonction de petit a. Donc le double a. Petit a. La dérivée, le calcul de la dérivée, c'est donc f' de x égale, il y a 1 sur 1 moins x au carré plus x multiplié par arc sinus x divisé par 1 moins x au carré facteur 3 demi 3 demi هذه تقدروا تكتبوها دونك اللي حاب يدير لي كالكول 1 moins x au carré دونك تقدروا تكتبوها على الشكل هذا باش من بعد يلقى الكالكول ايغال الحقيقه ايغال ا 1 moins x2 facteur de 1 plus 1 demi 1 plus 1 demi donc ceci est égal à quoi est égal كيف نكتبوها هذه est égal à كيف تكتب comment l'écrire 1 moins x fois a la racine de 1 moins x au carré. Très bien. Donc, هذه نكتبوها sous la forme هذه 1 moins x au carré multiplié par donc racine carrée نتاع 1 moins x. هذه الكتابة هذه تبسط خلاص. باسكو نتوما ليكواسيون ديفيرونسيال هي فكركم هي ليكواسيون هي 1 moins x2 دونك كي نضربوا 1 moins x2 multiplié par y بريم كي تضرب 1 moins x2 في هذه كل دونك هذه في الاول يبقى 1 والثانية هنا دونك تبقى لكم غير راسين كاري نتاع بون سهلة جو اسير بلي سهلة أنا نديرها دونك نفيريفيوها مع بعضنا اون فا لا فيريفي انصامبل دونك l'équation هي 1 moins x2 y بريم دونك جو multiplier دونك أنا نديرو نافونسو شوية في الكالكول ومن بعد نحبسو 1 moins x2 multiplié par f بريم معناها y بريم f بريم est égal à quoi donc est égal واش يبقى في الكتابة هذه يبقى 1 est égal à 1 plus donc on a x multiplié par هنا donc arc sinus x نخلو arc sinus x d'accord وعندنا من تحت donc هنا جو multiplié par واش يبقى من تحت qu'est-ce qui reste en bas puisque قلنا racine de 1 moins x au carré. راسين كاري دو 1 moins يبقى لنا راسين كاري فوالا راسين كاري نتاع 1 moins x2 اور هذه arc sinus x divisé par racine carrée نتاع موي سي كوا Solution f de x donc c'est égal à 1 plus f de x voilà exactement انا ديما الحقيقه سي با لا بان تكاسفريسيون كمية انا درتها دونك هنا ايغال دونك سا فو دير اذا كان حطيت f de x ايغال y دونك جي ديمونطري كو هذه دونك فيريفي دونك ليكواسيون هذه لا فونكسيون فيريفي 1 moins x2 1 moins x2 y prime est égal à donc هنا 1 plus xy 1 plus xy C'est exactement l'équation اللي عندنا هذه l'équation اللي عندنا فوالا on l'a vérifié donc c'est pas la peine de casser les 5 donc هنا bien sûr كما قلنا donc avec هنا f de 0 la fonction تاعنا f de 0 est égal à arc sinus 0 divisé par donc racine carrée تاع 1 moins x2 donc divisé par 1 arc sinus 0 est égal à 0 اللي ما يعرفهاش arc sinus 0 c'est égal à 0 اللي ما عرفهاش دونك هنا arc
Donc نصيبوها مع بعضنا. Arc sinus 0 est égal une valeur alpha. واش تفيريفي الالفا هذه؟ تفيريفي الالفا هذا يفيريفي سينوس، طبق سينوس للزوز، سينوس دو الفا est égal à الفا هذا يفيريفي est égal à سينوس تاع arc sinus 0. Sinus تاع arc sinus 0 est égal à quoi? Est égal à 0. Donc là, c'est la fonction réciproque. Sinus arc sinus sont deux fonctions réciproques. Donc sinus تاع l'arc sinus, donc c'est égal à, في point x c'est égal à x. Quel est l'angle? Tel que, bien sûr, l'arc sinus معرفة من moins 1, 1. Donc la valeur راح تكون تاع السينوس راح تكون ما بين moins pi sur 2 plus pi sur 2. Donc هنا ولا 0 moins pi sur 2 plus pi sur 2. Donc quelle est la valeur telle que sinus alpha يمد لك 0 هي 0. Donc là l'équation, la solution de l'équation sinus alpha égale 0 هي 0. Voilà, donc comment on trouve les arc sinus 0 هي 0. Voilà, donc هذا c'est le point, هذا c'est l'exercice, هذا c'est le point A. Le point B, le point bon. هنا نعلق حاجه دونك قبل ما نفوت على ديك لا كيسيون بي، نتكلم على البروبليم دو كوشي. نتكلموا على البروبليم دو كوشي. شوفوا مليح ان بروبليم دو كوشي، شوفوا مليح ان بروبليم دو كوشي دوردر 1، بروبليم دو كوشي. دونك اسوسي دونك ايكواسيون ديفيرونسيال دوردر 1 يتكتب على الشكل هذا، يتكتب على الشكل y بريم est égal à f de xy. Oui, la fonction est y, c'est y qui est la fonction. Y ou bien sûr bon نكتب g خير باش ما تخلطوش مع la fonction. نكتب une fonction g de xy خير. Oui, y qui est la fonction, y qui est f de t, y qui est une fonction de la variable t. Bon, on a de la variable x, on a y, on a y égale f de x. Un problème de Cauchy تكتب على الشكل هذا هنا avec y هنا في البوان 0 في un point, donc هنا x0 égale une certaine valeur y0. شوف ما ندخلوش في لي ديتاي تاع الترون كومان ولا تاع لي زيكواسيون ديفيرونسيال. سو سيرتان كونديسيون هذه فونكسيون دو فاريابل، سو سيرتان فونكسيون على لا فونكسيون هذه جي فونكسيون دو فاريابل تكون لازم تكون كونتينيو ولي ديريفي بارسيال تاعها دونك تكونوا كونتينيو اكسيتيرا حاجه كيما هذه. Donc, on obtient la théorie de le problème de Cauchy admet une et une seule solution. Le problème de Cauchy a une et une seule solution. Le problème on va démontrer que le problème de Cauchy a une seule solution. Qui va être donc l'équation est 1 moins x2 facteur de y' est égal à xy plus 1. Donc, y égale, y prime égale. Il faut écrire donc l'équation différentielle sous la forme suivante, y prime égale. Donc, elle est équivalente. Donc, oui, je te lis l'équation taille. Y prime égale xy plus 1 divisé par 1 moins x au carré. هذه هي la fonction اللي سميتها g de xy. C'est ça la fonction que j'ai appelée g de xy. Bien sûr, هذه la fonction هذه هذه fonction في le numérateur vous avez donc un polynôme de variables. Donc il est donc différenciable donc de classe C infini في البلان ما كاين حتى مشكل في النيميراتور. في الدينوميناتور وين كاين بروبليم، وين كاين مشكل. جماعة تحركوا شوية راكم راكدين دونك راكم أصحاب الكهف دونك. Où est-ce qu'il y a un problème? Dans quel point il y a un problème? Est-ce que راك تسمعوا فيا ولا دونك بالك تقطعت لا كونيكسيون؟ شكون تقطعت لا كونيكسيون؟
Bon, je m'excuse, la connexion تقطعت donc اعتذر la connexion تقطعت donc ça s'est coupé donc on revient le problème تاعنا donc est-ce que كاينه la présentation نشوفوا ça est-ce que لا ما كانش مشكل. يعني راح نبريزونتي je vais essayer de partager on va partager سي بون. جاكم جو سي با وقتها حبست وقتها تقطعت عندكم على باليش باسكو كنت نحكي تكلمت على البروبليم دو كوشي ولا لا؟ مين بديت بإكغيك؟ شوف بسنا عند اف دو زيرو تيقرا اكس زيرو تشير ان هذه دونك لاكسي اف زيرو. دونك بس هنا زيرو وين سياريتي لا دونك كاين حوايج بزاف ما هضرتهم انتم ما على باليش بون تعرف كيف نديرو كوم سا دقيقه برك مينوت نجيب التليفون تاعي كوم سا نكون افيرتي اف دو زيرو وي. دقيقه برك نجيب التليفون تاعي ونجي بون كي تقطع عندكم كومبليتمون تقطع عندكم دونك واحد يتصل بيا في التليفون تاعي باش كومسا يصوني لي برك يبيبيني نعرف بلي تقطعت يسرى عندك التليفون معاك وي كي تقطع وي كلميني في البورتابل تاعي كي يصوني عندي نعرف بلي تقطعت فوالا هذا دونك هذا التليفون دونك كومسا بون دونك عندنا البروبليم هذا تكلمت على البروبليم دو كوشي تكلمنا هنا تكلمت على لو بروبليم دو كوشي بروبليم دو كوشي واش هي بروبليم دو كوشي هو يتكتب على الشكل شوفوا مليح يتكتب على الشكل سي كوا بروبليم دو كوشي ايغريك بريم تاع ايكواسيون ديفيرونسيال دون فاريبل اي حاجه بسيطه خلاص دونك نفهمكم فيها بسرعه باش كومسا نفهمها هي ايغريك بريم ايغال اون فونكسيون دو فاريبل جي دو اكس ايغريك وين اكس هي لا فاريبل تاع لا فون ايغريك هي اف دو اكس وجي سيت اون فونكسيون افيك هنا ايغريك في البوان اكس 0 ايغال ايغريك 0 هنا في لا تيوري دونك ما ندخلوش في لا تيوري سو سيرتان كونديسيون على لا فونكسيون جي هذه دو فاريابل تكون كونتينيو لي ديريفي بارسيال تاعها دونك يكونوا كونتينيو اكسيتيرا دونك لو بروبليم دو كوشي هذا اللي مكتوب على الشكل هذا il admet toujours une seule solution عنده ديما عنده اون هذه في لا تيوري عنده توجور اون سول سوليسيون دونك هنا كي نكتبوا ليكواسيون ديفيرونسيال تاعها عندنا ان موان اكس 2 لازم تكتب ايغريك بريم ايغال الفو تكتب ليكواسيون تاعك على الشكل هذا ايغريك بريم ايغال حاجه دونك انا ليكواسيون هذه هاي ليكواسيون تاعنا دونك سي ان موان اكس 2 ايغريك بريم ايغال اكس ايغريك بلس 1 دونك باش نكتب ايغريك بريم الفو نديفيزي كلش بار 1 موان اكس او كاري واش تولي ايغريك بريم ايغال اكس ايغريك بلس 1 ديفيزي بار 1 موان اكس او كاري هذه لا فونكسيون اللي هنا هذه اللي تشوفوا فيها لا فونكسيون اللي هنا هذه فونكسيون دو فاريابل هذه اللي نسميها لا فونكسيون جي دو اكس ايغريك هذه انا كتبت على الشكل ايغريك بريم ايغال هذه سي كلار دونك في النيميراتور عندي ان بولينوم دونك بولينوم دو فاريابل دونك ما كاين حتى مشكله دونك لي دو كلاس سي انفيني دونك لي ديريفي بارسيال كونتينيتي دونك في الدينوميناتور سي ان بولينوم بصح ينعدم دونك هنا المشكله في النقاط اللي يعدموا البولينوم 1 مو اكس 2 هما لي بوان كل سون لي بوان اللي يعدموا 1 مو اكس 2 ايوه موان زان زاي زاي دونك جوستومون حنا اون فا فوز الي فوار من بعد دونك في اون فا بروندر الدراسه كلها نعملوها بور اكس ابارتونون دونك باسكو ما عندنا لارك سينوس وعندنا لارك سينوس وعندنا راسين كاري دونك في لا فونكسيون تاعنا بذاتها لا سوليسيون تاعنا نفكركم باللي لا سوليسيون تاعنا هي اف دو اكس ايغال دونك ارك سينوس اكس ديفيزي بار هنا ديفيزي بار راسين كاري نتاع 1 موان اكس 2 ديفيزي بار راسين كاري نتاع دونك الدومين ديفينيسيون تاع لا فونكسيون هاي بون نتكلموا عليه الدومين ديفينيسيون تاع موان زان او موان زان ان هنا اونكور دونك موان زان هنا نبغيو نكتب في الوحده هنا
هنا الدومين ديفينيسيون. دونك الدومين ديفينيسيون تاع اف دي اف est égal à حقيقة moins exclu moins ناحية moins 1 باش تكون بريميرمون لارك سينوس معرف في الانترفال هذا. ودوزيامون لا راسين كاري لازم تكون 1 moins x2 لازم تكون هذه ستريكتومون بوزيتيف. دونك ceci est vrai si seulement si donc x appartient à l'intervalle moins 1. دونك خارج الانترفال moins 1 ما نتكلموش خلاص على لا سوليسيون لا فونكسيون لا والو. دونك هذا سي الانترفال اللي نتكلموا عليه. سي امبورطون هذه الملاحظه هذه باسكو فوزالي فوار من بعد كي نتكلموا على لا سيري اونتيير ونقرناها مع لا فونكسيون هذه. دونك هنا الدومين اللي نخدموا فيه هو moins 1. دونك جوستومون في الانترفال هذا فوزافي لا فونكسيون تاعكم هذه لا فونكسيون دو فاريابل هذه اللي هاي مكتوبه هنا هاي x y plus 1 divisé par 1 moins x2. Très bien. Donc elle est différenciable indéfiniment. Les dérivées partielles تاعها existiو elles sont continues. donc ما كاين حاجه. دونك البروبليم هذا البروبليم دو كوشي نتاعنا هذا البروبليم دو كوشي اللي كتبته دونك تو تالور. دونك نعاود نكتبوا البروبليم دو كوشي نتاعي تكتب دونك بي سي كتبته بهذاك الشكل نعاود نكتبوا على شكل واحد اخر. مسيو وي ميم سينوس تاني تكون معرفة في الموانزا 1. واش هي سي كوا ميم سينوس وكونسينوس تاني يكونوا معرفين في الموانزا 1. سي با سينوس وكوسينوس. ما عندناش سينوس وكوسينوس. وين تشوفوا فيهم سينوس وكوسينوس؟ نو سقسيتك كيما هذه معرفة في الموانزا 1. اسمحي لي سينوس وكونسينوس. اسمحي لي لا فونكسيون تاعنا ما فيهاش سينوس. واش فيها ارك سينوس. وي مسيو على بالي نهضر لك على السينوس. هذاك على السينوس. سينوس وين معرف؟ معرفة ثاني في الموانزا 1 كي نجي ندير لها سيري لا ما تكلمناش على الكلام هذا يا جماعه. المفروض نتفاهموا. لا لا شوفي سا ديبون. سينوس اذا كانت في النيميراتور انا قلنا بسيطه خلاص. السينوس ما تطرحش مشكله خلاص. سينوس اكس عندها اللي ديفلوبابل. انا تكلمت عليها كي تكلم عندها واحد الحصتين ولا ثلاثه تكلمت عليها. دونك عندها ديفلوبمون سيري اونتيير سوم ان اكس ان كيلي سون ريون كونفير. وين الديفلوبمون هذا اللي واش كي ليفري وين وفوازيناج دو زيرو. لا هذه سي با فوازيناج دو زيرو بركه. وين عندي الحق نكتب ستادي ديفلوبمون يدار في الزيرو. ديفلوبمون يدار في الزيرو ستادي ان اكس ان. وين ار كاين لي اورينت كونفرجونس تاع لا سيري هذه تمثل السينوس. وين زي لانفيني فيني. دونك هنا سي بلوس لانفيني. ديفلوبمون تاع السينوس والكوسينوس والاكسبونونسيال كلهم هذوما سون دي فونكسيون. شوف لي فونكسيون انا بدينا بهم هما الاولى سينوس كوسينوس الاكسبونونسيال الكوسينوس هيبربوليك سينوس هيبربوليك هذوما كلهم لي فونكسيون. دونك هنا ال سون باسكو علاه عاود نقول لكم علاه بوركوا باسكو شوفي مليح. باسكو قلنا كي نعملوا لوسكون في سينوس اكس باش تعرف اسكو كان ديفلوبمون سيري اونتيير ولا ما كانش. تعملي tu fais donc تعملي لا فورمول دو تايلور هي الاولى. هنا مش سي با الديفلوبمون سي لا فورمول دو تايلور. لا فورمول دو تايلور كيف تكتب؟ لا فورمول تكتب اف في ديفلوبا في البوان زيرو اف دو زيرو بلس اف بريم في البوان زيرو سور فاكتوريال 1 اكس بلس اكسيتيرا بلس اف ان في البوان زيرو سور فاكتوريال 1 اكس. نديرها دوردر ان بلس هنا لو ريست ار ان دو اكس. قلنا باللي سي لو ريست هذا il tend vers 0 lorsque n tend vers l'infini pour x appartenant à un certain intervalle. في الانترفال هذاك كاين ديفلوبمون ليميتي كاين ديفلوبمون سيري اونتيير. هذا الشرط الاول. الشرط الثاني هو كافي بس يعني با هذا نيسيسير وسوفيزون. سي انا هنا شوف اذا كان عندك كيلكو سوا ان وكيلكو سوا اكس appartenant à un certain intervalle هذا يقدر يكون ار كامل ولا يكون حاجه اخرى. إذا كان عندك توت لي ديريفي دوردر ان كلهم بورني انفيريور ايغال ا اون سيرتان كونستانت سي. إذا كان عندك الشرط هذا خلاص لا فونكسيون تاعك اللي ديفلوبابل اون سيري اونتيير. ولي كوفيسيون تاعك معروفين هما لي كوفيسيون تاع تايلور هذوما اللي موجودين هنا. بالنسبة للسينوس هنا باردون اف ان هنا شوفوا مليح. بالنسبة للسينوس كاسكو انا
Donc, ça dépend, les dérivés. Sinus, la dérivée d'ordre 1. بورني كامل Soit tu as cosinus, soit tu as لا la valeur valeur absolue. هي Soit نصيبوها inférieure à 1 inférieur à 1. Donc, soit, quel que soit n ou quel que soit x. Quel que soit. وين بلاصة. Donc, الشيء هذا صحيح. Donc, vous avez ceci inférieur ou égal à 1. Pour tout n, et pour tout x appartenant à quel ensemble R كامل. في R كامل. خلاص. Donc, هذا التيوريم هذا تعلموه التيوريم هذا. الحقيقة vous n'avez pas besoin de ce théorème. هذه غير في لا تيوري. ما نظنش يعطوكم اكزرسيس في الكونكور يقول لك ديمونطري بلا تيوري كيما كذا. سا ميطون. تعلموا دونك هنا باللي احفظوا لي ديفلوبمون تاع لي فونكسيون. شوفوا اذا كان ما تحفظوش كيما في لي ديفلوبمون ليميتي كيف اذا كان ما تعرفوش باركور لي ديفلوبمون تاع لي فونكسيون سيلابر ولي تيورام المتعلقين بلي زوبيراسيون اكسيتيرا vous n'avez aucune chance باش ديروا لي ديفلوبمون. ردوا بالكم. دونك هذه لي بريمير تكنيك تاع لي ديفلوبمون سيري اونتيير. اليوم انا قاعد نتكلموا على اون سيري دونك بلي زيكواسيون ديفيرونسيال. تكنيك واحده اخرى سي اون اوتر تكنيك. vous n'avez aucune chance. اذا كان ما تعرفوش سينوس والكوسينوس ولا 1 sur 1 moins x هذو 1 sur 1 moins x لي سيري اونتيير اوزيال usual و 1 plus x ولا 1 plus e à la puissance alpha. كل خدمنا عليهم هذوما. ما عندكم حتى حجه. كل هذوما خدمنا عليهم. سيل فو بلي عاودوا شويه لي كور. مش الكور عاودوا لي فيديو اللي حطيناهم. شحال من حصه درنا هذه جو كرو سي لا تروازيام ولا كاتريام على لي ديفلوبمون سيري اونتيير. دونك مش مسموح انكم ما تعرفوش تبوزوا لي كيستيون. معليش انا نجاوب سي با غراف. بصح انا نقول لكم باللي الفو نمشيو بعيد. هذا هكذا ما عندكم تروحوا في الكونكور. الفو نمشيو بعيد في هكا كيما ليكزيرسيس تاع اليوم فيه شويه خدمه وفيه حوايج ضدك. دونك انا من النوع هذا من ليكزيرسيس انا نحطوا فيهم درك. والله ليكزيرسيس نعطيه لكم بعد شويه. دونك على اون فونكسيون اللي تكون دو كلاس انفيني وماهيش ديفلوبابل اون سيري اونتيير. مي لي فونكسيون اوزيوال هذوما يفو تعرفوهم باركور وتعرفوا لي ريون دو كونفرجونس تاعهم وتكون عندكم فكره كومون بوركوا اون اوبتيان سي ريون دو كونفرجونس. بون ميرسي دنيا لا مش معناها باللي راني نلوم فيك ولا كذا. دونك نبه فيكم بركه باللي طلعوا المستوى شويه ليكم انتم مش لي انا. طلعوا المستوى شويه باش تعملوا حوايج بلوز امبورطونت بلوز انتريسونت اللي يفيدوكم. دونك انا يفيدوكم. دونك انا فاسي كلش تاع السينوس هذه سي با لا بان. بون ونعرفوه. دونك الديفلوبمون تاع السينوس معروف. دونك انا نعطيك حتى لي فورمول تاعهم كلها دونك معروفين. بون فاسي ونرجع ليكزرسيس بسرعه. انا اللي يهمني انا في ليكزرسيس تاعي ليكزرسيس هو دونك سي لا فونكسيون ارك سينوس ديفيزي بار راسين كاري نتاع موان اكس 2. دونك هذه الدومين ديفينيسيون تاعنا قلنا بلي سي لارك سينوس هي معرفه في موان حتى في موان معرفه بصح اللي في الدينوميناتور دونك لازم تكون ا موان اكس 2 ستريكتومون بوزيتيف. بون دونك البروبليم دو كوشي تاعنا نعاود نكتبو البروبليم دو كوشي نتاعي يولي ايكيفالون. البروبليم دو كوشي نتاعي اللي كتبته الاول يولي عنده الشكل هذا. دونك ايكغيك بريم نكتبوها ايتيغال ا دونك لا فورم نتاعو هاي ممكن تكتب على الشكل هذا ايتيغال ا اكس يغريك بلس 1 فوالا اكس يغريك بلس 1 ديفيزي بار 1 موان اكس 2. لا x y plus 1 divisé par 1 moins x au carré avec la condition y في البوان 0 est égal à 0. هذا على الشيء اللي قلت لكم درك باسكو لا فونكسيون هذه x y plus 1 كون فونكسيون دو فاريابل elle est continue في الانترفال موان 1 هذا ولي ديريفي بارسيال كنت كالكولي ديريفي بارسيال تاعها كلها ديرون اف سور ديرون اكس ولا ديرون اف سور ديرون y تلقاهم اوسي كونتينيو في الانترفال موان 1. دونك لو بروبليم هذا بي سي. دونك انا بي سي هذا نكتبوها ا اون سول سوليسيون كي اي باسكو انا فيريفينا باللي ليكواسيون هذيك لا فونكسيون اللي عطيناها قبيلاتك فيريفينا باللي تفيريفي ليكواسيون ديفيرونسيال وتفيريفي لا كونديسيون انيسيال. دونك كي اي هنا y est égal à f de x égal دونك انا تكلمنا على arc sinus x divisé par racine carrée نتاع 1 moins x2.
Donc, كما قلت لكم tout à l'heure, donc le but c'est que راح نديروا الديفلوبمون تاع هذه. Quel est le développement تاع la fonction هذه؟ هذه اللي كنا نعطي لكم question directe. Soit f de x égale arc sinus x divisé par racine carrée تاع. Trouver son développement en série entière. Trouver son développement en série entière s'il existe. Et trouver le rayon de convergence تاع la série entière هذه. Donc هنا vous voyez باللي la fonction هذه كاين des techniques bien sûr كاين. هنا parce que l'arc هنا déjà واش العلاقه بين الارك سينوس وهذه 1 sur racine carrée تاع موان x2 واش رايكم كاسكو vous remarquez هنا كاسكو vous remarquez صدقني c'est la dérivée تاع الارك سينوس هي 1 sur racine carrée تاع موان x2 justement c'est الحقيقه هذه هذه تكتب على الشكل هذا دونك هذه نكتب على الشكل هذا u مضروبه في u prime. D'accord? Avec u égale arc sinus. Avec u égale arc sinus. La dérivée de arc sinus, c'est 1 sur racine carrée. Donc, tu as u prime u. Elle s'écrit sous la forme u prime u. Donc, elle est tout à l'heure. Voilà, u prime u. Bon. On va passer à la question la question donc, l'exercice. Donc, c'est la question qui nous intéresse le plus. La question B. La question B, il y a montrer qu'il existe une série entière, somme A1 x1, dont la somme S de x est nulle en 0, et solution de PC. On précisera son rayon de convergence. Donc, on va donc voilà. La question donc B. La question B. Donc la question B, soit je m'en la série intacte, si tu pour trouver la série. Lorsque tu fais le développement, tu remplaces l'équation différentielle, tu vas trouver les coefficients. Tu vas trouver les coefficients. Donc le calcul, là, on va calculer un peu. Donc on va calculer. Donc supposons donc on a la série interne. La série interne, soit supposons que la série est sous la forme S de x égale, donc somme n égale 0 jusqu'à l'infini à n x à la puissance 1. La série interne est S de x. هنا شوفوا كل série entière ما كاينش série entière ماهيش convergente خلاص. اخي بسيري اونتير وين كونفرجونت اخي بسيري اونتير وين تكون كونفرجونت Est-ce que vous m'entendez? La question, supposons que S de x est une série entière. Une série entière, ما نقدروش نقولوا بلي une série entière ما اكزيستي حتى اكس في ار تلك لا سيري يعني الدومين دو كونفرجونس تاعها تيغال لونسومبل فيد. لا في لي سيري اونتيير لا مش كيما لي سيري دو فونكسيون. لي سيري اونتيير لونسومبل الدومين دو كونفرجونس تاعها اي نون فيد الي نون فيد. اصغر اونسومبل وين تقدر تكون فيه زيرو. دونك هنا لو ريون دو كونفرجونس شوف امبوسيبل باش تكون ماهيش كونفرجونت. دونك الي كونفرجونت او موان في البوان زيرو. Bon, elle peut être le plus grand, donc le rayon est strictement positif, ou là il est égal à 0. Donc on a le droit de نكتبوا S de x égale une série entière. Mais donc soit S, une série entière. Donc là, on suppose solution. On a solution. Donc la fonction elle existe à l'aqal la solution du problème de Cauchy, de PC. Bon, أول ملاحظة إنه عندنا قالنا باللي existe-t-il une série entière telle que la somme نتاعها تكون égale في البوان 0 est égal à 0. Donc هذه لازم لا série نتاعي تفيريفي شرط لازم. Donc شرط لازم S de 0 égale 0. Simple, c'est équivalent à quoi هنا؟ كي tu remplaces S de 0, qu'est-ce que tu trouves هنا؟ S de 0, qu'est-ce qu'on trouve? Qu'est-ce qu'on trouve? زيرو. لا حطينا la condition هي il faut trouver une série telle que S de 0 égale 0.
مي دروك انا كي نرومبلاسي عندي لا سيري اس دو اكس ايكال est égal à zéro. زيرو. تري بيان est égal à زيرو. دونك هنا لا سيري نتاعي البروميير تيرم تاعها امبيراتيف est égal à زيرو. دونك الحقيقه اس دو اكس دونك هنا دونك كي est égal à زيرو. لا كونديسيون هذه مشروطه من الاول. دونك لا سيري نتاعي تكتب على الشكل اس دو اكس. مين تبدا صوم تبدا من تبدا A0 égale 0. Donc تبدا من n égale 1 حتى l'infini ان x1. ليليمون الاول est égal à 0. ما تكتبش على سو لا فورم somme de n égale 0 حتى l'infini. دونك من n égale 1. دونك عندنا puisque A0 égale 0 دونك تبدا A1x plus A2x2 plus A3x3 plus etc. دونك تكتب على الشكل هذا. هذه الملاحظه الاولى. هذه الملاحظه. دونك A0 égale 0. Deuxièmement, donc puisque la fonction S, la somme est solution, نحوس عليها باش تكون solution تاع l'équation. Donc S vérifie, la fonction, la somme vérifie l'équation différentielle. Donc vérifie. هذا le premier point, la condition initiale. Donc l'équation, نحوس عليها de façon qu'elle vérifie l'équation différentielle. Donc نكتبها. Donc وش هي l'équation différentielle. نعوض S في l'équation différentielle. Donc qu'est-ce que j'obtiens 1 moins x au carré S prime 1 moins x au carré multiplié par S prime de x. تحب نكتبوا S prime de x معليش. moins نرجع كلش من الكوتي واحد. moins x multiplié par S de x fois S moins 1 égale 0. ونعوض. دونك هنا نكالكولي. دونك هنا دونك جوبتيان 1 moins x2. دونك هنا كيف نستعمل لي بروبريتي نتاع لي سيري اونتيير. دونك في الدومين دو كونفرجونس تاعها دونك لا سوم نتاع اون سيري اونتيير الي ديريفابل الي انديفينيمون ديريفابل. ومام لا ديريفي نتاعها دونك نلقاها جو ديريف ترم ترم لي زيليمون تاع لا سيري الاولى تاع لا سيري اس دو اكس وعندها لو ميم ريون دو كونفرجونس. دونك عندها دونك انا جوبتيان اس بريم دو اكس. كاسكو جوبتيان دونك سوم تكتب لي هنا سوم. دونك نكتب هنا سوم ان ايكال 1 ونكتب ان سوبيريور ايكال 1 باش ما عنديش ليسباس. دونك هنا جوبتيان ديريفي دونك ان فوا ان فوا ان x à la puissance n fois x puissance n moins 1. très bien. دونك كي تبارتيسيبو كيما معايا نحس باللي راكم بزلتوا في باللي كاين لا كونيكسيون وما رحتوش. دونك اسيي دو بارتيسيبي باش نعرف مام غلط معليش. او ميم طون تفيريفيو معايا لي كالكول. دونك هنا من ان ايكال 1 حتى لانفيني موان دونك هنا كاسكو موان. دونك جو في écrire هنا نكتبها تو باتمون. دونك هنا موان نعمل دونك جو في دونك هذه اكس اس دو اكس. دونك هنا كاسكي مو راست شوفوا مليح هنا. دونك عندي لا سيري واش تولي. دونك هنا ان ايكال اس دو اكس هي قلنا من ان ايكال 1 حتى لانفيني. دونك ان دونك اكس تولي ان multiplié par x à la puissance نضرب في x تولي x à la puissance n plus 1 n plus 1. دونك هنا لا سيري نتاعي. بيان سور وما ننساش موان 1 ايكال 0. فوالا بون ونعمل لي كالكول. وي لا ديريفي مش n supérieur à 2. كيفاه n supérieur à 2. ما نبقاوش في الحكايه هذه ديما نتاع شوفي مليح نقولها اون فوا بور توت وما نبقاوش نعاودها. كي تبدلي الانديس تقدري تحطها ان سوبيريور ا 2. شوفي مليح هنا تقدري هنا ماني ما بدلتش الانديس. جي با شونجي الانديس ان سوبيريور ايكال 1. جي با شونجي الانديس لو كنت تحطي هنا وي جوستومون باسكو تبعيني دوك نقنعكم ما نعاودش نبوزو على كيسيون هذه. خلاص تبعيني ما نكتبوش خلاص باللي صوم. عندي شوفي هنا هاي لا سيري نتاعي. من وين تبدا لا سيري؟ انت تقولي لي من وين تبدا لا سيري؟ من 1. دونك A1 تبدا ب A1 x بلس A2
اكس نديروها كيما يديروا تاع الولاد الصغار. دونك بلوس هنا بلوس ا ان اكس ان بلوس اكسيتيرا. ديريفا qu'est-ce qu'on obtient? Qu'est-ce qu'on obtient? A1 plus A2 x plus etc. plus AN x à la puissance n moins 1 plus etc. هذه كومون نكري هذه كيف نكتبها هذه؟ كومون نكري هذه كومون نكري هذه نكتب هذه تكتب على الشكل. شوفي مليح باسكو هنا هنا هذه من هي هذه لا série, lorsque tu donnes n égale 1, qu'est-ce que tu obtiens? Tu obtiens A1 multiplié par x à la puissance 0, c'est pas 1. لما تمدي 1 le premier terme هو n égale 1, tu vas obtenir A1 multiplié par x à la puissance 0. Donc c'est A1. Deuxième terme, n égale 2, tu vas obtenir A2 multiplié par, bien sûr, A2 هنا bien sûr ان نسينا هنا لو تيرم هذه هنا عندك هنا A1 بلس دونك عندنا ان هنا. داكور tu es d'accord c'est bon. داكور. شوف هنا كي تبدلي الانديس هنا يعني على بالي بيكونش تكلمي هذه نقدر نحطها. شوفي اوليو باش نحط هنا ان سوبيريور ايكال 1 جو بو لا ميتر لا نرجع نحطها ان سوبيريور ايكال 0. لازم نزيد في الانديس هنا الفون نزيد في الانديس. اذا كان بديت ولي باش نبدا من 1 نبدا من 0 ما نخليهاش كيما هكذا ان اكس ان موان 1 نزيد 1 في الانديس هنا نزيد له 1. هذه دوك نشوفوها من بعد ابري يعني تو سامبلومون دونك عندنا الحق نكتبوا كيما هكا. داكور ميرسي. دونك هنا نترمينو فا رابيدمون لي كالكول نديروهم وغادي نديفلوباها. دونك جو ديفلوب لي كالكول هنا. دونك est égal ceci est égal donc équivalent نكتبوا équivalent. نفتح هذه شويه دونك نفتحها شويه دونك je vais mettre donc هنا ال1 donc ال1 نضربه في دونك يمد لي لا بروميير هي somme n supérieur égal à 1 n fois donc la première série donc n fois à n x à la puissance n moins هذا البرودوي نتاع 1 بعد moins شوفوا الترم هنا lorsque vous multipliez x2 par x à la puissance n moins 1 qu'est-ce que vous obtenez? x plus 1 plus 1 في الاخرى ثاني عندكم x à la puissance n plus 1 دونك نجمعوهم. دونك في زوز اللي بقاو هذوما x à la puissance 1 دونك on peut les réunir. donc on peut les réunir. دونك هنا moi شوفوا واش يبقى لي في لا دوزيام تيرم. دونك هذه الاولى تمد لي n fois a n x à la puissance n plus 1 والثانيه اي باينه دونك moins a n x à la puissance n plus 1. donc finalement qu'est-ce que j'obtiens? donc هنا j'obtiens moins somme la deuxième série هي somme نكتبها somme n supérieur égal à 1 la même chose. donc انا قلنا باللي الاولى سي n والاخرى هي سي 1. donc هنا n تبقى لي n plus 1 x à la puissance n plus 1 la série الثانيه. هنا moins 1 bien sûr moins 1 égale 0. نكمل لي كالكول هذه شوفوا هذه دوكا نفتحها شويه جو في لوفرير شويه كوم سا تشوفوا. دونك نفتحها برك جوست باش بروفوار لا فورم. دونك هذه كومون جو ليكري هنا ليليمون الاول نتاعنا هنا ان ايكال 1. دونك انا قلنا باللي نبدا باللا سيري الاولى هذه هنا ان ايكال 1 لا ميم شوز. دونك نعمل لا سوم نتاعهم في زوج معليش. دونك جوبتيان ان ايكال 1 الاولى تمد لي لو تيرم كونستون مد لي هنا. دونك ان ايكال 1 سا مو دون يبقى لي غير A1 بون هنا نبدا بالتيرم كونستون كاين A1 وكاين ال 1 هذا اللي هنا ال 1 اللي هنا نرجعوا A1 موان 1. ما كاينش تيرم كونستون واحد اخر. اسكو لي ان تيرم كونستون واحد اخر في لا دوزيام série تبدا بان ايكال 1 vous allez obtenir x à la puissance 2 x au carré. d'accord il y a x au carré donc ما فيهاش الدوزيام ما فيهاش un terme constant. terme en x درك نكالكولي terme en x. terme en x je l'obtiens نحط في لا سيري الاولى نحط ان ايكال combien
وصلنا في الكالكول دونك يوسف حبسنا لا صوم تاع ان ان اكس ان موان زا موا تما ما درناش الباقي. لا هنا هذه درناها اللي تشوفوا فيها درك في الطابلو هذه درناها ولا في؟ نو ما درناهاش؟ نو العليم الثانية هذه درناها دونك لا دوك احنا نحتها اللي تحتها هذه درناها والله فاتت لا ديغني لين ما درناه. هذه درناها هذه لا لينيير لا درنيير هذه اللي هنا لين ديكيفالونس ما درنا. داكور سهله دونك سهله دونك هنا فوزافي عندكم هنا شوفوا هنا 1 موا اكس 2 لا سيري الاولى مضروبه في لا سيري الاولى موا لا دوزيام سيري موان زا دونك هنا لا سيري 1 موا اكس 2 دونك نضرب في 1 سا جوبتيان لا سيري هذه هاي هذه نضرب لا سيري هذه سوم 1 ان اكس ان سي برودوي بار 1 هذا موا لوسكو جو ملتيبلي هذه اكس 2 بار اكس ان موان زا تمد لي اكس ان بلس 1 دونك لا سيري هذه اكس 2 ملتيبلي بار اكس ان موان زا تمد لي اكس ان بلس 1 اكس ان بلس 1 وفي الاخرى ثاني كاينه اكس على بيسونس ان بلس 1 دونك سي عندهم لي ميم بيسونس دونك نقدر نجمعهم في زوج كاسكو جوبتيان دونك الاولى دونك سي ان ا ان والثانيه باردون هنا دونك هنا نعاودها هذه معليش دونك كيس كيما هنا موان دونك لو بروميير إليمون هنا موان دونك نعمل اون صوم هنا الاول هي دونك كامله صوم كامله ان سوبيريور ايكال 1 دونك هنا جي en vérité c'est le même AN donc AN en facteur اللي هم في زوز AN donc نبدا AN facteur 2 الاولى سي ان والثانيه سي كوا بلس 1 بلس 1 x à la puissance n plus 1 هاي là bien sûr moins 1 oui oui j'ai pas compris le 1 moins x au carré وين راح؟ حنا ضربناه في لاسيري الاولى تضرب الان يمد لك لاسيري هذه هاني صورتها لك زيد نعاود نصورها لك بالاحمر تضربه في لاسيري الاولى هذه الاولى او مضروب في لاسيري الاولى 1 اكس 2 فقط جبتيها لاسيري هذه هاي سي لا ميم هذه ان اكس ان موان هاي قدامك والاكس 2 تضربه في لا ميم سيري كاسكو تو اوبتيان كي تضرب في اكس 2 كاسكو تو اوبتيان لا سيري تيرم جينيرال تاعها هو ان اكس على بيسونس ان موان ملتيبلي بار اكس او كاري دونك واش تولي لك كاسكو سا دوفيان انت جاوب على سؤالك طرحت سؤال جاوب ما تبقاش تسنى كيما هكا واش تولي اكس على بيسونس ان موان ملتيبلي بار اكس او كاري واش تولي كاسكو ان بلس 1 ان بلس 1 دونك يولي لك عندك في الاولى فيها ان بلس 1 والثانيه ثاني موان هذه فيها اكس على بيسونس ان بلس 1 دونك تولي عندها لي ميم بويسونس دونك نقدروا نجمعوهم هاني جمعتهم هنا موان سي اكس 2 موان ملتيبلي موان الاخرى دونك كاسكو اون اوبتيان اكس على بيسونس ان بلس 1 فاكتور الاولى فيها ان والثانيه في زوج فيهم ان دونك ان فاكتور الاولى ان والثانيه ان دونك تمد لك هاي لا دوزيام سيري موان ان ايكال زيرو فوالا دونك هذا بون سي فو بيرميتي ميرسي مسيو صح دوريان دونك سي فو بيرميتي دونك نكتبوا لي بروميي زيليمون تاعها هذوم في زوز لا سيري كامله نكتبوا العناصر تاعهم دونك اسكو فيها تيرم كونستون لي تيرم او اكس لي تيرم او اكس 2 لي تيرم باش تشوفوا الشكل تاعها العام باش نكتبوها نعاودوا نكتبوها دونك تيرم كونستون هو وين نصيبوا التيرم كونستون موجود في لا سيري الاولى فقط باسكو الثانيه كي تعمل انت لوسكو تو مي هنا ان بلس 1 باش ما تشوفوها مليح الثانيه لوسكو ان ايكال 1 وزالي البروميير تيرم راح يكون اكس او كاري دونك تبدا من اكس او كاري لا دوزيام سيري تبدا من اكس او كاري بيان سور عندك هنا ا ملتيبلي بار 2 ملتيبلي بار اكس او كاري دونك ما كاينش تيرم كونستون اذا كان موجودين راح نلقاوهم في الاولى لوسكو ان ايكال 1 كاسكو اون اوبتيان 1 ملتيبلي بار ا1 ملتيبلي بار اكس على بيسون 0 دونك سي ايكال ا1 هاو وما ننساش الموان زان اللي عندي هنا هاو نحطو موان زان هنا الى لا فوالا بون دوكا بور ان ايكال 2 خلاص بور ان ايكال 2 vous allez avoir يخرج الاكس هنا
2 moins 1 يولي 1 دونك يولي اكس. دونك لو تيرم كونستون تاع لا سيري هو هذا هو لو تيرم كونستون تاع لا سيري. لا سيري كامله هذه، لا سيري اللي تشوفوا فيها كامله. سي با اس 2 اكس، هذه لا سيري كامله اللي تكون سوليسيون تاع ليكواسيون ديفيرونسيال. داكور. بون دروك لو تيرم اكس، لو تيرم اكس تاع وين واش كاين لو تيرم اكس؟ كاين لو تيرم اكس لازمني نحط هنا الفو كو جو مات هنا في لا بروميير سيري جو في ماتر نحط ان ايكال 2 ان ايكال 2 تمد لي لوسكو جو مي هنا في لا بروميير سيري نحط ان ايكال 2 واش تولي لي تعطيني هنا بلوس كاسكو سا مو دون. هاي كالكولو معايا سيل فو بلاي. واش تمد لي 2 اكس 2 ا 2 اكس عاود ترم اكس فقط. الاخرى تبدا من اكس 2. ها لقينا ترم او اكس، بعد ترم نزيدو نافونسيو ترم او اكس او كاري، ترم او اكس او كاري، ترم او اكس او كاري وين يكون ترم او اكس او كاري؟ بعد نعم في الان دونك ترم في الان دونك نكتبوا شوف نكتبوا لي بروميي ومن بعد نقصوا لهم لي زيليمون تاع الدوزيام. نبداو بالاولى ساعه رابيدمون. دونك تمد لي بلوس هنا بلوس 3 نكتبوها بلوس 3 ان ايكال 3 نوبتيان 3 دونك هنا 3 ا 3 دونك 3 ا 3 اكس au carré plus le quatrième terme 4 fois 4 à 4 x à la puissance 3 plus etc. هذه لا سيري الاولى. موان دونك نعمل موان لا دوزيام باه تبدا on a dit نحط هنا ان ايكال 1 j'obtiens qu'est-ce que j'obtiens si A1 2 A1 2 fois X 2 fois X2 2 fois A1 x au carré très bien plus ان ايكال الثانيه هي ان ايكال 2 دونك تبد لي 3 fois 3 A2 A2 x 3 دونك لو ميم دوغري هنا هنا 3 هذا هو نفسه اللي في الدوغري بلوس هنا بلوس اكسيتيرا بون دونك هذه جو في ليكرير. دونك نجمع لي ترم هذا كلها باش تشوفوا لا فورم تاع لا سيري باش من بعد نكتبها مليح. دونك هنا سي فو بيرميتي دونك هذه بون باغ اكزومبل شوفوا مليح لا سيري كامله ترم كونستون تاعها هو A1 moins 1 terme x est égal à 2a2 x, terme x2 est égal à quoi? Plus x2 facteur de 3 à 3 moins 2 fois a1. 3 à 3 moins 2 fois a1. Terme en x3 est égal à 4 à 4 moins 3 à 2 etc. دونك نعاود نكتبها. دونك هنا باش كي نكتبها تشوفوها مليح. دونك est égal à دونك الترم الاول donc هنا est égal à donc on obtient est égal à A1 donc قلنا terme constant donc نكتبوا le premier élément donc هنا نكتبوا حتى الاكس jusqu'à x donc هنا A1 نكتبوها A1 moins 1 terme constant هذا نكتبوا terme x plus 2 fois A2 x plus x au carré facteur de quoi قلنا facteur de 3 à 3 يعني كالكولي درك قدامكم moins 2 fois A1 هذا terme en x2 plus نزيد نعمل x3 باش تشوفوا لا فورم جينيرال plus x3 facteur de 4 à 4 moins 3 à 2 plus etc. plus donc هنا plus etc. bon la forme générale donc اللي يهمنا هي la forme générale donc est égal à donc الترم الاول A1 moins 1 هذا terme constant plus هذا نخرجوه plus 2 fois A2 x plus donc نكتب لا سيري plus somme هاي من تبدا هذه تبدا من 2 donc تبدا من 2 donc n supérieur égal à 2 déjà عندي هنا نكتب qu'est-ce que j'écris نكتب x à la puissance
ان بصح بون باردون. دونك نكتب هنا اكس على بيسونس ان، تبدا من 2 تعطيني اكس 2، 3 تعطيني اكس 3 اكسيتيرا. بون الفاكتور دركا اللي البرودوي دركا الشكل نتاعو كيف راح يكون؟ شوفوا هنا regardez bien كي تعود x2 3 à 3 3 à 3 n plus 1 donc c'est n plus 1 à n plus 1 n plus 1 n plus n moins 1 moins le deuxième élément moins n fois a n moins 1 moins n fois a n moins 1. فو تكتبوها مليح، لكم ما تكتبوهاش مليح على الشكل هذا، لكم ما تكتبوهاش مليح ما تحصلوش على نتيجة. بون نعاود نكتبها هنا مليح باش تشوفوها باسكو ما تكتبتش مليح. دونك هذه ايتيغال لو تيرم هذا او تيرم بلوس بون باش تبان لكم مليح باسكو لي زانديس ما بانوش مليح درك. ايتيغال هنا دونك التيرم هذا الاول بلوس جو في بيان ليكرير سوم ان supérieur ou égal à 2 من 2 تبدا من 2. دونك هنا vous avez les coefficients هما نعاود نكتبهم هي n plus 1 n plus 1 multiplié par an plus 1 moins n fois an moins 1 an moins 1 voilà x à la puissance 1. Tout ceci ما تنساوش tout ceci l'équation différentielle tout ceci est égal à 0 معناها 0 سي لا سيري 0. ردوا بالكم كي تكتب 0 هذا هو اللي كيف نستعمل لي سيري اونتيير est égal حقيقة est égal à هنا جو بو écrire هنا الكوفيسيون هو 0 بلس 0 multiplié par x هنا جو في écrire 0 هي الأولى 0 تاع l'équation différentielle qui est égal à الكوفيسيون الأول 0 بلس 0 x plus 0 x au carré plus 0 نتاع نجمة نورمالمون ملاحة دونك نورمالمون فيها اللي بيان دونك جربتها دونك من الليلة هذه دونك ما نعرفش جو سي با سكي سو باس. بون وين تقطعت لا كونيكسيون وين بارتي؟ الو انا حتى ايكال 0 ايكال 0 دونك انا حتى ايكال 0 ايكال 0 دونك 0 هذا سون سيري الحقيقه لازم نكتبوها سو لا فورم تاع سيري 0 ايكال اون سيري دونك نكتبوها 0 بلس 0 اكس بلس 0 اكس 2 بلس هنا 0 اكس على بيسونس 1 بلس تبقى سون سيري 0 سون سيري. علاه تكلمنا الكلام هذا باسكو دو سيري سون ايكال لي سوم تاع دو سيري لي سوم تاع دو سيري مثلا عندكم دو سيري ال سون ايكال سي سولمون سي les coefficients تاعهم sont égaux عندهم les mêmes coefficients. donc هنا puisque هذه لا سوليسيون تاع ليكواسيون ديفيرونسيال دونك تخرج لنا اون سيري على الشكل هذا دونك elle est égale à 0 vérifie l'équation différentielle si et seulement si donc la fonction s elle vérifie l'équation différentielle si et seulement si donc الشيء اللي كتبناه هنا donc est égal à 0 donc هنا vous avez le coefficient هذا a1 moins pardon أنا قريب نوصلوا للنتيجة دونك A1 دونك هنا موان 1 بلس 2 à 2 x بلس لا سيري كاملة est égal à 0 دونك واش نستنتجو من هنا دونك qu'est-ce qu'on obtient donc ceci implique que donc terme constant c'est quoi le terme constant لازم يكون égal à 0 tous les termes sont égaux à 0. Quel est le terme constant là? في لا سيري هذه quel est le terme constant? Quel est le terme constant dans cette série? Quel est le terme constant? À quoi est égal le terme constant là? moins 1 plus 2a x لا terme constant terme ثابت اللي ما فيهش x terme constant هو الترم اللي ما فيهش x terme ثابت هو terme constant c'est-à-dire a1 الأول a1 moins 1 terme constant
une série تكتب sous la forme grand A0 plus terme AX plus terme AX2 plus etc. terme constant هنا est égal à 1 moins 1. هذا لازم يكون égal 0. هذا الأول. terme AX لازم تكون 2A2 لازم تكون 2A2 terme AX 2A2 égale 0. دوكا نكملوا من بعد. هنا ça implique que A1 égale 1. Le terme A1 égale 1. ما ننساوش il ne faut pas oublier que déjà لقينا في الاول خلاص باللي A0 لا سيري نتاعنا لا فونكسيون A1x1 donc A0 égale 0. donc le développement تاع لا سيري ديجا نعرفوا لي بريمير تيرم نعرفوا A0 égale 0 A1 égale 1. انا بدينا نخرجوا فيهم 2A2 égale 0. ça implique هنا ça implique que A2 égale 0. Oui, monsieur. C'est bon. Oui, monsieur. ما نطولوش ليه. Oui. Donc هنا les premiers éléments donc on a calculé donc A1 égale 1 A0 قبل est égal à 0 A2 parce que عندنا هنا l'élément الأول 2A2x هنا لازم les coefficients كلهم يكونوا nul parce que est égal la série nulle l'équation différentielle égale 0 donc est égal هذه la série qui vérifie l'équation différentielle هذه اللي كالكوليناها لازم تكون égal 0 les termes تاعها كلها يكونوا les coefficients لازم كلهم يكونوا nul. donc الأول A1 moins 1 constant حطيناه égal 0 donc A1 égale 1. deuxième en x 2A2 égale 0 donc A2 égale 0. انطلاقا من 2 بعد من 2 تبدا من 2 etc. من degré 2 donc x2 etc. vous avez شوف pour n est supérieur ou égal à 2 هذه هنا عندنا n plus 1 an plus 1 moins n an moins 1 égale 0 نكتبها on va l'écrire تولي هنا donc تولي l'équation تولي ça devient n plus 1 تولي هاي l'équation تولي n plus 1 multiplié par نزل بشويه parce que مادام كاين la connexion an plus 1 هذا الكوفيسيون d'ordre n donc moins n fois donc نفكركم moins n fois AN moins 1. an moins 1 an égale 0. هذه ايكيفالون دونك تخرج لنا علاقه ما بين هذه نفس الفكره في لي في استعمال لي زيكواسيون ديفيرونسيال في لي ديفلوبمون سيري اونتيير. دونك هذه كاسك من هنا نخرج دونك جوبتيان n plus 1 facteur 2 an plus 1 égale n multiplié par an moins 1 ومن هنا دونك je vais avoir an plus 1 en fonction de an moins 1 تخرج لي an moins 1 an plus 1 égale est égal à quoi est égal à donc هنا A multiplié par n divisé par n plus 1 multiplié par an. شوفوا بهذه دوك نخرج لي كوفيسيون كل بهذه vous allez voir de façon récurrente نخرج لي كوفيسيون كل. شوفوا في العلاقه هذه جو في متر هنا جو في متر بوني هنا نبدا نخرج لي تيرم بار هما الاولى بور افوار لي تيرم بار دونك لازم هنا نهز ان باسكو عندي ان بلس 1 هنا جو في اوبتوني تو لي تيرم بار دونك لازم نهز هنا كاسكو جو برون 2 بي لا n égale à 1 اسمعوا لي دوك نفهمكم باسكو هنا شوفوا مليح بور افوار هنا باسكو عندي ان بلس 1 عندي لا فورمول هي موجود كاين ان بلس 1 و ان موان 1 ام كيف بور افوار ان تيرم بار هنا بور افوار ان تيرم بار لازم الان كيف نهزو 2 بي بلس 1 لازم نهزو ان بار نهزو ان بار فوالا هذه الفكره دونك عندنا A2 كالكوليناها دونك لقينا A1 A0 A1 و A2 كالكوليناها maintenant je vais calculer نبدو نكالكولو A3 لو تيرم A3 فوالا نبدو باللي تيرم بون فا كومونسي بار لي تيرم بار بور كالكولي A4 نبدو ب A4 A4 تيغال كوا واش نحط انا باش نلقى A4 نحط انا ان 3 ان ايغال 3 3 exactement ان ايغال 3 je vais avoir A4 تولي لي هنا A4 ايغال est égal à quoi est égal à 3 divisé par il faut تشوفوهم لي فورمول مليح باسكو 3 divisé par 4 A2 A2 est égal à puisque A2 égale 0 égale 0 زيد نعمل je vais poser هنا باش maintenant je vais calculer A6 donc je vais mettre في العلاقه هذه qu'est-ce que je vais mettre pour trouver A6 5 monsieur 5 n égale à 5 n égale 5 donc j'obtiens A6 est égal à donc est égal à n 5 donc 5 divisé par 5 6 divisé par 6 d'accord
5 divisé par 6 multiplié par donc AN moins 1. AN A4 A4. A4 A4 اللي لقيتو 0 دونك ايغال 0 ونكمل على الطريقه هذه اكسيتيرا. Je peux mais c'est pas une démonstration بس on peut le démontrer facilement. هنا je vais obtenir donc الحقيقه عندي A2N est égal à 0 quel que soit N. C'est-à-dire N égale 0 vous allez obtenir. il y a des coupures. نعم. كاين question. Les termes impairs نستعملوا لا ميم ريلاسيون. نزيد نعاودوا نكتبوها لا ريلاسيون باش ما ننسوهاش. هي AN plus 1 AN plus 1 vous allez voir la relation AN plus 1 هنا est égal قلنا est égal à AN moins 1 multiplié par N divisé par N plus 1. هنا c'est le contraire. هنا c'est le contraire. باش نلقى les termes impairs هنا il faut utiliser N هزو pair N هزو pair. Donc je vais commencer par N égale 2. pair نبدأ ب N égale 2. Vous allez voir la forme générale. N égale 2. Qu'est-ce que j'obtiens? J'obtiens A3 est égal à donc A1 multiplié par donc l'élément اللي هنا هو donc هنا 2 divisé par sur 3 خليها كيما هكذا égal يعني calcul A1 est égal à quoi? A1 لقيناه c'est 1 A1 est égal à 1 donc est égal à 2 divisé par 3 تسمى 2 sur 3 2 sur 3. Donc pour trouver A5 l'élément اللي بعده donc je vais mettre هنا n égale 4 لازم نحط n égale 4 pour trouver في la formule هذه مد لي A5 A4 voilà A5 est égal à quoi est égal à اللي قبله donc c'est A3 multiplié par donc l'élément اللي بعده 4 sur هنا 4 sur 4 divisé par donc هنا 5 4 sur 5 égal A3 اللي لقيته donc 2 multiplié par 4 divisé par 3 multiplié par 8 sur 15 لا ما تحسبوش مش با كونتي ما تحسبش 5 fois 3 ما تحسبش خليها الشكل هذا باسكو من بعد زولي فوا لا فورم جينيرال نزيدوا ان اوتر اليمون A7 نزيدوا A7 وبعد نخرجوا بالنتيجه on détermine ان ايغال 6 la relation ان ايغال 6 D'accord. ان ايغال 6 j'obtiens quel élément j'obtiens A7 égal donc AN plus 1 A7 donc j'obtiens est égal à donc les قبلو AN moins 1 A5 A5 multiplié par donc هنا 6 donc هنا 6 sur 7 6 divisé par 7 égale la formule قبلها 2 multiplié par 4 multiplié par 6 divisé par 3 multiplié par 5 3 5 7 par 7 très bien عاود شوف donc هنا ainsi de suite j'obtiens la forme générale donc la forme générale هي donc نكتبها A2N plus 1 ou la A2P plus 1 comme vous voulez A2N plus 1 est égal à donc في numérateur c'est 2 multiplié par 4 multiplié par 6 multiplié حتى وين نوصل عند n égale 6 توصل حتى ل 6 حتى ل 2n exactement donc هنا حتى jusqu'à 2n divisé par donc من تحت ce sont les termes pairs 3 multiplié par 5 multiplié par 7 jusqu'à donc هنا 2n plus 1 هذه لا فورمول معروفه دونك انا شفنا دي فورمول اللي يشبهوا لها دونك انا فيو هذه عندها اون اكسبرسيون فيريتي هذه عندها اون اكسبرسيون دونك هذه لا فورمول هذه نعطيكم الاكسبرسيون تاعها هذه وعطيتكم كوم اكزرسيس قلت لكم ديمونطراها بار ريكورونس هذه اون فيريتي لو تيرم هذا يتكتب على الشكل هذا il est égal à 2 à la puissance n multiplié par factoriel n le tout au carré divisé par 2n plus 1 factoriel هاو l'expression تاعها on peut le démontrer هذا بلي عندنا لا فورمول هذه pour n vous démontrez pour n égale 1 ولا égale 2 vous supposez que c'est vrai والله تعملوا شويه تخلطوا شويه لي كالكول هنا vous allez trouver cette formule هذه لا فورمول تلقى تصيبها d'accord donc هذه c'est l'expression هذه c'est l'expression تاع finalement donc la solution تاع s de x est égal à quoi s de x égale نكتبها نديفلوبا هذا est égal à développe est égal à
قلنا باللي لو تيرم نتاعها الاول تيغال كوا ا زيرو زيرو تيغال زيرو تبدا من اكس تيغال اكس بلس هنا لو تيرم ان اكس 2 لو تيرم ان اكس 2 ما كانش تو لي تيرم بار سون نول نفوتو ديريكتومون اكس 3 اكس 3 انا قلنا 2 تير 2 sur 3 sur 3 x 3 plus terme en x5 x4 ما كانش x5 2 2 fois 4 4 divisé par 3 fois 5 3 x fois à la 5 puissance 5 زيدو سيدي نزيدو 7 2 multiplié par 4 multiplié par 6 divisé par 3 multiplié par 5 multiplié par 7 x à la puissance 7 plus etc. ونكتبو الترم جينيرال دروكا بلوس etc. Donc le terme général, نكتبوه sous la forme هذه. Donc نجمو نكتبوه sous la forme. Bon, on peut l'écrire plus, هنا plus, etc. Le terme général, نكتبوه sous la forme. Donc عندنا غير les termes qui تكتبوا sous la forme paire. Donc 2 multiplié par 4 multiplié par 6 حتى نوصل 2n plus 1 2n divisé par 3 multiplié par 5 multiplié par 7 2n plus 1. باش نكتب هنا qu'est-ce que j'écris maintenant واش نكتب qu'est-ce que j'écris x2n plus 1 x à la puissance très bien x à la puissance 2n plus 2n plus 1 très bien plus etc. voilà oui بس أنا ديناه بار باش كيفاه دونك ماشي نون بلاصة اكس 3 نديرو اكس كاري لا وفي بلاصة اكس 5 نديرو اكس 3 لا انا ديمونطرينا انا شوفي انا درنا لي كالكول اون في لي كالكول وي مي حنايا دينا ان ا 2 بلس ا ياك باش ناخدو هكاك خدينا الان بار لا انا شوفي ريغارد شوف دي كالكول هذوما شوف ريغارد هنا سي بور كالكولي ا 4 لا فورمول هذه ريغارد سيت فورمول هذه on utilise cette formule وي بور كالكولي ا 4 on trouve n égale à 3 تبعني on utilise cette formule pour trouver les coefficients كل كاع كما تقولوا في الجزائر انتم pour trouver tous les coefficients نبداو لي كوفيسيون نبداو عندنا A0 نعرفها ايتيغال A0 A1 كالكوليناه ايتيغال A1 بركا بور تروفي A2 ايتيغال A0 A2 ايتيغال A0 كومون تروفي دركا A3 بون نبداو بلي تيرم بار على بالي بيهم باسكو عندي هنا لي تيرم بار كاين لو نومبر اللي نمدو هنا في لا فورمول هذه بور تروفي A4 كاين لو نومبر واش نمد n égale à 3 donc x puissance n ناخدوها x puissance 3 نو يعني اللي راهم اسمعني لا سيري نتاعك سي سوم ان اكس ان لا سيري نتاعك سي سوم ان اكس ان اس دو اكس سي اس دو اكس سون لي كوفيسيون تاع اس دو اكس الأ 4 يمشي مع اكس على بيسونس 4 الأ 4 يمشي مع اكس على بيسونس 4 أ 6 يمشي مع اكس على بيسونس 6 مي هنا هذا حطينا ان ايكال 3 بور كالكولي ا 4 في لا فورمول هذو ملي تشوف فيهم ان ايكال 3 و ان ايكال 5 سو سون لي زونتي اللي نستعملهم بور كالكولي لي كوفيسيون لي كوفيسيون سي تو برك سي با ان ايكال 3 الكوفيسيون تاع اكس نو الكوفيسيون تاع اكس هو ا 4 تاع اكس على بيسون 6 هو ا 6 ا 4 تو ليكري كلهم زيرو هذوما كلهم ايغو هنا برهناهم باللي بار ريكورونس اي سون توس ايغو ا زيرو وهنا بعد ابري دونك ا 2 هنا يتيكال ا زيرو ابري pour trouver les coefficients impairs donc A1 A3 A5 etc. انا عاود كتبت لا فورمول هاي لا فورمول هذه لا فورمول فالابل بور تو لي عام مش غير لي بار لي بار ولي امبير فو شوازير الان باش تخرجي لي تو لي كوفيسيون هنا pour trouver A3 هنا pour trouver عندنا on a A1 est égal à 1 pour trouver A3 donc il faut mettre dans cette formule نحطوا n égale 2 pour trouver A3 كي تحطي n égale 2 لا فورمول هذه واش تخرج واحد فيكسي ان تخرج لك elle te donne A3 égale A1 multiplié par 2 tiers puisque A1 est égal à 1 donc تمد لك 2 tiers pour trouver A5 il faut mettre ici n égale 4 A5 هو الكوفيسيون تاع x à la puissance 5 A5 هو الكوفيسيون تاع x à la puissance 5
اوكي داكوغ مسيو، يعني كنا قادرين ندو هذيك لا فورمول ان ايكال ان بلس ا ملتبلي فوا ان موان زا سور ان، يعني كيف عاودي لا كيستيون تاعك. ان ايكال إذا خديناها ان ايكال ان بلس ا ان ايكال ان موان زا سور ان ملتبلي فوا ان موان دو. ولا نكومبليكو علاه، غير نتبعوا هذه ونكملوها برك. ديجا شحال الساعه درك، علاه نكومبليكو؟ قادرين نديروا ماشي قادرين نديروا نيمبورت كوا، بصح خلي نركزوا مع هذه ونكملوا لي كالكول، باسكو شوفي لي كالكول اللي كاينين. انا ديجا رانا عندنا شويه مشكله مش مشكله في الكالكول، فو تركزوا على لي كالكول باش ما نغلطوش. يفو فار ديرور. عندك لا فورمولا هذه توبتيان تو لي زيليمون ان، تادير هنا كاين علاقه، ردوا بالكم كاين ان بلس ان تولي ان و ان بلس ان، دونك فار اتونسيون هنا هذه لا فورمولا خرجت لنا، خدمناها افيك مينيسي، دونك ركزنا عليها وصحاحها، دونك تعطينا الريزولتا كل. دونك نلقاو الريزولتا بهذه، واذا كانت تحبي دونك نعطيك موعد بجوجل ميت، دونك غدوه ولا من بعد غدوه نعاودوا لي كالكول مع في حاجه اخرى، بصح درك خلينا نكملوا الاكزرسيس هذا وركزوا عليه. دونك هنا الفو بيان فوار، هنا شوفوا مليح. هنا شوف هنا جو بو ماتر، انا باش تجيني الكتيبه تجيني بسيطه. دونك جو في ماتر هنا، شوف نحط هنا ايكال اس دو اكس ايكال اكس فاكتور 2. واش تولي لا فورمولا؟ تولي ريغاردي 1 بلس 2 تير دو اكس au carré. هاك حبه الكاري او خرج الكاري بلس 2 multiplié par، تسمعوا فيها؟ vous m'entendez؟ وي مسيو. تكلموا راه باسكو الصوت يتقطع وكذا، دونك ما على باليش. كملوا هذا 2 وي ما عندناش لو تيرم اكس هنا باسكو ا 2 ايكال 0. حطها قدامك اكس، تبدا لا سيري تبدا باكس، نعملها فاكتور اكس فاكتور دو 2 اكس فاكتور كلش. جوست هاو اكس فاكتور، نحط في لا سيري كامل نحط اكس اون فاكتور، جي دروا تفير سا، ما كاين حتى مشكل. كي نحط اكس اون فاكتور، الترم الاول كان اكس يولي 1، دوزيام ترم كان 2 تير دو اكس على بيسونس 3 يولي 2 تير دو اكس او كاري، تروازيام ترم كان 2 كار اكس على بيسونس، هنا يولي هنا سي بور تكتب مليح لا سيري، فوزالي فوار تولي اكس على بيسونس يولوا فيها لي تيرم بار. لا سيري تاعي كانوا فيها كلها دي تيرم ان بار، لما نحط اكس اون فاكتور يولوا فيها لي تيرم كلها يولوا ان بار بلس هنا بلس العنصر الاخر، دونك 2 4 6 ديفيزي بار 3 5 7 اكس على بيسونس 6 يولي 6. شوف يولي كيف عندك 2 4 6 في مسيو. وي مسيو هذاك لو اكس الاول كان نقدر نضرب 2 ا 2 فوا اكس، بعد كي لقينا ا 2 ايكال 0 سما ما كاش الاكس هذاك الاول. كيف سماك الله كومون فوز ابلي لو برينون برك لو برينون باش نهضر معاك. كيف اسمك؟ كيف البرينون؟ لا قادرين. لا برينون برك غير البرينون. أحلام. يا أحلام، دونك باش نتكلموا معاك. أحلام. نعم أحلام، اسمك أحلام، برينون تاعك أحلام. وي رانا درك شوف، نحن الهدف تاعنا نلقوا اس دو اكس هذه تكتب سو لا فورم A0 بلس A1 اكس بلس A2 x2 بلس A بلس اكسيتيرا. لي كالكول اللي درناهم كل اون تروفي ديجا، لي كالكول اللي درناهم كي لما حطينا سوليسيون تاع ليكواسيون ديفيرونسيال كيسكو تروفي. نعاود لكم ها خدمناها با تنساوها. انا هاو لقينا، هاو شوف لي كالكول تاعنا واش عطاونا النتيجه واش هي. هاو عندنا لقينا A0 ايكال، هذه لا كونديسيون انيسيال تاع بروبليم دو كوشي، عطنا A0 ايكال 0. كيسكو تروفي اوسي صبنا A1 ايكال 1. On a trouvé tous les termes pairs sont égaux à 0. هاي النتيجة، راك تشوفي فيها النتيجة. دونك كي نكتب انا اس دو اكس سوم ان اكس ان، دونك واش تبقى لي فيها؟ نشوفوا مليح. هاي دونك هنا يبقى فيها دونك لو تيرم ا 0 ايكال 0، لو تيرم ا اكس est égal à 1، انا كتبته 1 اكس، الاخرين اللي كالكوليتهم لي تيرم بير كلهم سون ايغو ا 0، ولي تيرم امبير كل تيرم ا 3 تكتب 2 تير، ا 5 تكتب 2 4 ديفيزي بار 3 5، A 7 تكتب 2 4 6 divisé par 3 5 7. هادو سون لي كوفيسيون تاع لا سيري تاع لا فونكسيون اس دو اكس كي سوليسيون دو ليكواسيون ديفيرونسيال.
بون هنا حطيت اكس اون فاكتور يبقى لي 1 بلس 2 تيار اكس 2 بلس 2 4 اكسيتيرا اكس 6 بلس بون قولوا لي دوكا الترم جينيرال كيفاه تكتب بلس نكمل هنا لو ترم جينيرال دونك كومون سيكري لو ترم جينيرال دونك هنا الاخر خلاص كاين لو ترم جينيرال دونك هنا جو في écrire 2 multiplié par 4 multiplié par 6 etc. حتى نوصل لهنا نوصل سي لا ميم شوز نوصل لهنا قبل كنت نوصل ل 2 بلس 1 maintenant je vais arriver à 2 d'accord divise 2 هنا divisé par هنا 3 multiplié par 5 multiplié par 7 jusqu'à نوصل هنا 2 بلس 1 كانت بكري هنا اكس كانت اكس على بيسونس 2 بلس 1 ودوكا تولي كي عملت اكس اون فاكتور تولي اكس على بيسونس 2 راك تسمعوا فيا vous m'entendez اس دو اكس تكتب على الشكل هذا شوفوا مليح هنا لا سيري نتاعي كلها فيها شوفوا فيها غير لي تيرم كي سون بار فيها لي تيرم كي سون بار اكس 2 اكس 4 اكس 6 اكس 8 اكس على بيسونس 2 اكسيتيرا دونك جو في ماتر هنا سي امبورطون علاه خدمت كيما باش نكالكولي ريون دو كونفرجونس جو في ماتر هنا شوفوا جو في ماتر هنا نعمل شونجمون فاريابل باش تكتب مليح نحط اكس ايكال اكس او كاري داكور اكس ايكال اكس او كاري و تو لي تيرم باسكو هذا التيرم تاع اكس 2 هو جو في ماتر نحط هنا ا 0 ايكال بون التيرم هنا دونك التيرم الاول تاعي تاع لا سيري غرون تا 0 ايكال ليليمون الاول تاعي هنا بون لي تيرم بار كاين غير لي تيرم بار دونك انا ا 0 ايكال 1 و ا 1 غرون تا 1 ايكال 2 sur 3 لا نكتبوا هنا سي ليليمون الحقيقه هنا ا 1 هو دونك انا الحقيقه ا 1 ايكال 2 تيار ايكال 2 تيار ا 1 ايكال ا 2 تيار بون شوفوا مليح نعاود نكتبها هذه لا سيري نكتبها على الشكل هذا شوفوا لي باش نكتبها كيما هكا نكتبها هذه لا سيري برك هذه اللي تهمني هي لا سيري هذه نكتبها ايكال دونك هنا ايكال لا سيري هذه 1 دونك نكتب هنا اكس فاكتور 2 1 بلس دونك 2 تيار دو غران اكس بلس 2 multiplié par 4 divisé par 3 5 multiplié par grand x au carré plus etc plus un troisième terme plus 2 multiplié par 4 multiplié par 6 divisé par 3 fois 5 fois 7 grand x 3 plus etc plus le terme général donc 2 multiplié par 4 pardon 2 multiplié par 4 multiplié par 2 divisé par 3 multiplié par 5 multiplié par 7 حتى 2n plus 1 يولي هنا grand x يولي grand x à la puissance n plus etc voilà c'est-à-dire هذه نكتبها est égal donc est égal à x multiplié par معليش تحبوا تكتبوا راسين كاري دو x انا نكتبوها راسين كاري ما يهمش راسين كاري دو grand x on peut هذا يولي باش نكتب x انا نكتب راسين كاري دو grand x تولي تكتب هنا avec هنا a0 plus a1 x نكتبها على شكل واحد اخر بلس ان x à la puissance n plus etc avec هنا a0 égale égale à quoi a0 égale 1 a1 égale 2 tiers a2 égale 2 multiplié par 4 divisé par 3 5 x pardon هذا A2 نكمل etc donc avec l'élément donc l'élément AN grand AN est égal à quoi AN est égal à quoi est égal à donc c'est l'élément donc qui نكتبه en fonction de AN كيف يتكتب AN grand AN هذا grand A1 égale 2 tiers est égal aussi est égal à quoi aussi en fonction de l'élément قلنا باللي هذا c'est l'élément 2 tiers c'est quoi 2 tiers هو A3 2 tiers هو A3 2 tiers هو A3 وعندي l'élément A2
l'élément A2, c'est quoi? L'élément, c'est 2 multiplié par 4 divisé par 3, 5. Donc on le voit ici. 2 multiplié par 1, c'est l'élément A5. C'est l'élément A5. Etc. Donc l'élément A1, 2 multiplié par 4, etc. multiplié 2n, divisé par 3 multiplié par 5 حتى 2n plus 1. هذه بركه وخلاص نكملوا الريزونمون تاعنا. est égal à quoi? En fonction de les éléments A1. C'est quoi l'élément هذا? Grand A1. C'est quel élément? C'est quoi? Grand A1. C'est quoi? Il y a A1, A2n plus 1. A2n plus 1. Exactement. C'est là, c'est A2n plus 1. Donc la série تاعنا لا سيرين تاعنا تكتب دونك كيما كتبناها هذه لا سيرين تاعنا هذه دونك نجم نكتب جو بو écrire دركا لقيت لا سيري لقيت الديفلوبمون تاع جي تروفي لو ديفلوبمون تاع اس دو اكس. الهدف كلها دونك نكتبها اس دو اكس تيغال ا اكس multiplié par donc انا je peux écrire نكتبها sous la forme تاع une série نكتبها sous la forme تاع une série somme. donc هنا on a trouvé les éléments الاولى donc قسمناهم donc c'est 1 plus donc هنا لقيناها sous la forme هذه A0 plus A1 grand X. هذه au lieu باش نكتب X نكتب راسين كاري دو grand X معليش la valeur absolue de X plus etc plus AN grand X la puissance 1 plus avec l'élément grand AN هذا égal حسبناه دركا est égal à donc est égal bon est égal à petit AN 2n plus 1 وهذا donc on a trouvé donc ceci est égal à donc الكوفي هذا الكونستانت est égal à 2 multiplié par 4 multiplié par 6 حتى نوصلوا 2n divisé par 3 multiplié par 5 multiplié par 7 jusqu'à 2n plus 1. هاو الديفلوبمون هذا الديفلوبمون تاع والله نكتبوها هذه نكتبوها بون هذه ايتيغال اوسي دونك تحبوا تكتبوها دونك سوسي ايتيغال هذه ايتيغال اوسي هذه كتبناها الشكل هذا باش نلقاو ريون كونفرجونس تاعها. اكوا ايتيغال دروك نحوسوا على لو ريون كونفرجونس تاع لا سيري باش تخدموا بهذه بسرعه. vous entendez راكم تسمعوا؟ Est-ce que vous entendez? Oui, monsieur. تكلموا باسكو ما سمعتش الصوت تاعك. Oui, monsieur. بون رابيدمون دونك هنا باردون هذه لا سيري نسيب الريون دو كونفرجونس تاعها يتقال كوا ريون دو كونفرجونس تاعها دونك انا نستعمل جو في يوتيليزي دالومبير نستعمل دالومبير دونك هنا نستعمل دونك نكتبها على الشكل هذا الاول اللي كتبته دونك سي غران تاع 1 بلس 1 نعمل لا ليميت تاع غران تاع 1 بلس 1 ديفيزي بار A1 est égal à quoi? Donc est égal à grand A1 plus 1 est égal à قلنا c'est A1 est égal à A2n plus 1 donc grand A1 plus 1 واش تمد لي est égal à A facteur de 2 facteur de n plus 1 plus 1 divisé par grand A1 c'est-à-dire A 2n plus 1 est égal, ceci est égal à quoi? Est égal à, donc, est égal à A 2n plus 1 plus 1, 2n plus 2 plus 1, donc c'est 2n plus 1, 2n plus 2 plus 1, c'est A 2n plus 3, divisé par Plus 3. 2n plus 3. هنا A 2n plus 1 هذه دونك نكالكولها دونك تمد لي دونك الاولى شوفوا مليح واش تمد لي الاولى لا بروميير دونك تمد لي وي
Vous pouvez répéter le calcul de rayon de convergence. لو كالكول دريون هاي لا سيري نتاعي شوف كتبتها على الشكل هذا بالعاني ما خليتهاش كاين دي تيرم كي سون بير وكاين دي تيرم كي نو سون با بير خليتها كتبتها سو لا فورم نتاع اون سيري وين فيها A0 A1 X بلس A1 باسكو الاخرى يولي كالكول يولي صعيب يقول لك دي سويت واحده اللي فيها زيرو تيرم بير زيرو والاخرى لي تيرم امبير عندهم شكل واحد اخر دونك كومون تو فا كالكولي دالومبير ولا راسينانيا نتاع ان بار كونتر كي تكتبها على الشكل هذا donc tu peux étudier donc l'oriente convergence تاع كيف سي لا ميم سيري دونك هنا لا سيري نتاعي نعاود نكتبها لك انا هذه لا سيري هذه سي لا ميم تكتب هنا شوفي تكتب هنا ايتيغال ا جو رومبلاس ايتيغال ا اكس multiplié par A0 هي 1 plus A1 قلنا A1 est égal à A3 donc parce que AN est égal à A2N plus 1 A3 فيها غير لي تيرم بير multiplié par هنا واش تولي لي X au carré plus بعد A2 c'est A donc تولي 5 A2N plus 1 5 multiplié par X à la puissance تولي هنا 4 etc. La même chose, exactement la même chose. Les coefficients, le coefficient A2N plus 1, c'est 2, 4, 6, 2, 1, معروفين. Donc, pour calculer le rayon de convergence dans la série, نطبق d'Alembert. Je vais appliquer d'Alembert. D'Alembert وشي le coefficient تاعها la série هذه هو AN, grand AN. C'est pas petit AN, grand AN. La série كاملة. Donc, نعمل AN plus 1 sur AN, نعمل la limite تاعها. ومن بعد, donc je divise 1 divisé par la limite, je trouve le rayon de convergence dans la série هذه. Donc, on applique A1 plus 1 sur A1 est égal à, d'accord? Est égal à, donc, grand A1, chauffe, grand A1 égale A2N plus 1. Le coefficient هذا 1, نضربه في 2 ونزيد له 1. Le coefficient هو هنا هو 1 plus 1. Donc, est égal à A2N plus 1 plus 1. Donc, تبدلي le résultat, elle me donne, donc, تبدلي le résultat est égal à A2N plus 3, 2N plus 2 plus 1, c'est divisé par A2N plus 1. Donc, on remplace A2N plus 1. La valeur تاعها c'est quoi? نكتبها. هاي نكتبها هنا. انتوما تملوا عليا. رابيد معايا. باسكو الوقت راح الوقت. العشرة دونك فاتت العشرة دونك 20 ايغال هذه ايغال. اعطوني ريزولتا. On remplace A2N plus 3 واش تبدلي؟ هي 2 fois 4 2 fois 6 حتى fois 4 fois 6 حتى 2N. La mise 2N. 2N plus 3. Donc 2N plus 2. حتى 2N plus 2. حتى 2N plus 2. Voilà. Jusqu'à 2N plus 2. Divisé par 3 multiplié par 5 multiplié par 7 jusqu'à quel point là نوصل 2N plus 3 jusqu'à 2N plus 3. 2N plus 3. Voilà. هذه Plus 3. divisé par, donc A2N plus 1, c'est la même chose. C'est 2 fois 4 fois 6, حتى نوصل هنا, donc حتى ال 2N, هنا 2N, divisé par, donc 3 fois 5 fois 7, jusqu'à 2N plus 1. Et bien, lorsque je multiplie par l'inverse, ceci est égal à, donc est égal à 2 multiplié par 4 multiplié par 6, نوصل حتى نكتبها 2N, donc après, donc 2N plus 2, donc les termes pairs, 2N, بعدها 2N plus 2, là les termes pairs, 2, 4, 6, 2N, وبعدها 2N plus 2, divisé par, نكتبها على الشكل هذا, أنا كبرت الوحدة, il vaut mieux ما نكبرهاش, باش comme ça, donc هنا, égal, نكتبها هنا, égal, شوفوا, ça va simplifier, c'est égal à 2, multiplié par 4 حتى توصل 2N plus 2 sur 2N plus 3. 2N, facteur de 2N plus 2. Voilà. Divisé par من تحت, c'est 3 fois 5 fois 7 حتى 2N plus 3. Multiplié par, bon, هنا ce sont les termes impairs. Donc نكتبها توصل حتى 2N plus 1 multiplié par 2N plus 3. هكذا باش تبان. Multiplié par, donc il faut, donc l'inverse, 3 fois 5 fois 7 حتى 2N plus 1 divisé par شيل donc هنا 2 fois 4 fois 6 حتى 2N. Et bien ça simplifie. Heureusement ça simplifie, donc
la simplification. Monsieur, Oui. Oui, oui, oui. monsieur. Oui. وعلاش درتي من الجهة الأخرى حطيتي بلوز ان بليس ان نورمالمون تحطهم. شوف الحل راح الحال تروحوا للدار شوفوا ديرها او الكالكولي سون كوريكت او جوست لي كوريكت دونك درتهم قبل ما نجيكم عاود فيريفيتهم درك ما عندناش الوقت والله اون با طون بور اكسبليكي خايف تزيد تروح لا كونيكسيون خلاص خلي نكملوا الفكره هنا ومن بعد نرجع لك دوك نرجع لك واش يبقى في الكالكول هذا كاس كي رست دونك فو فوايي بيان كو الترم هذا كامل يروح مع هذا الترم هذا كامل يروح مع هذا يبقى في l'expression هذه il nous reste نكتبها en rouge il nous reste 2n plus 2 divisé par 2n plus 3 donc ou limite donc هنا نديرو limite نتاع grand A1 plus 1 dans l'ombre divisé par grand A1 est égal limite نتاع 2n plus 2 divisé par 2n plus 3 égale 1. Donc le rayon de convergence de la série R est égal à, donc 1 sur 1 est égal à 1. شوف هذه ça veut dire que donc نستنتجوا درك pour valeur absolue la variable اللي استعملنا grand X inférieur à 1 donc عندنا لا سيري نتاعنا donc S de grand X نقولوا grand X est convergente changement de variable bon voilà grand X واش حطيناها c'est la même chose حطينا X2 la valeur absolue de X2 inférieure à 1 donc دركا la série S de petit x est convergente ou si l'axe valeur absolue de X2 grand X valeur absolue de X supérieure à 1 تكون divergente donc هنا هذه valeur absolue de X2 inférieure à 1 واش تكافئ valeur absolue de X أقل من 1 donc هنا c'est la même chose قلت لك هنا c'est-à-dire عندنا là si on a là si valeur absolue de X petit x دركا inférieure à 1 la série نتاعي S de X est convergente والعكس دركا valeur absolue de X supérieure parce que الأخرى كانت هكذا valeur absolue de grand X supérieure à 1 implique هنا la série نتاعنا divergente donc عندي divergence واش تولي هذه تولي valeur absolue de X au carré supérieure à 1 معناها تولي équivalent valeur absolue de X supérieure à 1 كيف c'est la même chose donc là on obtient valeur absolue de X plus grand que 1 la série نتاعي la série نتاعي S de X est divergente معناها بلي le rayon de convergence R نتاع la série somme à n xn هنا R égale 1 c'est-à-dire la série نتاعي هذه لا سوم انا S de X اللي كتبتها قبل est égal الشكل نتاعها donc est convergente dans quel intervalle donc تمثل la série نتاعي تمثل la fonction نتاعي donc elle est solution de l'équation différentielle elle est convergente في l'intervalle -1 كنا دوك انا الختام درك لا كونكلوزيون دوكا لا كونكلوزيون تاع الخدمه هذه كلها دونك كيسكو اون تروفي هذه لا فونكسيون هذه اس دو اكس سميناها اس دو اكس لازم نكتب الشكل نتاعها باش تعرفوا الشكل نتاعها دونك واش لقينا الشكل نتاعها تيغال هاي ليكسبرسيون تاع الديفلوبمون تاعها 1 بلس عطوني الديفلوبمون تاعها بلس دونك 2 تيير نكتبها على الشكل هذا 2 تيير بيان سور باردون سي اكس فاكتور دونك انا هذا الديفلوبمون تاعها كتبته مضروبه في اكس بيان سور لا دونك هنا سي صا مضروبه في اكس فاكتور داكور اكس فاكتور دونك هنا بون ايتيغال هنا ولا نكتب بون معليش نكتبها على الشكل هذا معليش ايتيغال ا دونك انا نكتبها على الشكل معليش نحي الاكس دونك جو في ليكرير ايتيغال ا دونك S de X plus 2 tiers X au cube plus 2 4 divisé par 3 5 x5 plus x5 هذيك شوف انا درنا شونجمون فري غير باش نلقاو بور تروفي لو ريون دو كونفرجونس بلوس دو فاسون جينيرال انا قلنا نكتبوها دو فاسون جينيرال دونك 2 fois 4 donc fois 4 etc حتى نوصلوا جوسكا لوردر هنا هو
2n, là c'est 2n, 2n plus 1, 2n plus 1, divisé par 3 multiplié par 5. Donc هنا Monsieur, لا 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 2n. لا باردون راني غلطت. دونك انا راني قاعد نخلط مع دونك هنا سي حتى نوصل 2n 2n تري بيان 3 fois 5 هنا نوصلوا حتى 2n plus 1. Donc x à la puissance هنا 2n plus 1. 2n plus 1 voilà plus etc. Voilà هذه بون هذه لا فونكسيون هذه. دونك هذه الريون دو كونفرجونس تاعها ايغال لا سيري هذه رون est égal à 1. و elle est solution la somme تاعها elle est solution du problème de Cauchy. هذا باش نختموها. دونك سي بور faire la conclusion. Elle est solution du problème de Cauchy. D'accord? Solution du problème de Cauchy. وعندنا d'autre part on sait que اللي montrيناه في البوان A le problème de Cauchy هذا PC. donc on a PC عنده une autre solution. لقينا له une solution unique. c'est quelle solution? A la fonction admet la fonction quelle fonction? لقينا f de x vérifiéناها égal donc on a arc sinus x divisé par racine carrée نتاع 1 moins x2. Est-ce que vous m'entendez, s'il vous plaît? On sait que, donc, on sait que, d'autre part, voilà, on sait que. Donc, la fonction, اختمناها في البوان A. Monsieur, ما كانش بارطاج تاع ليكرون. Donc, نبارطاجي دقيقة. Monsieur, ما كانش بارطاج. أنا راح نبارطاجي. Je vais partager. C'est bon de partager l'écran donc, c'est bon? Oui, monsieur. C'est bon? Ouais. Donc d'autre part, on sait que la question numéro A, le problème de Cauchy عنده une solution déjà unique. Il y a f de x égale arc sinus racine carrée de 1 moins x2. Donc la fonction هذه la série s de x هذه la série هي solution تاع البروبليم de Cauchy. أنا لقيناها en faisant l'équation différentielle ou de vérifier s de 0 égale 0. حطيناها de façon. D'autre part, le problème de Cauchy a aussi la solution arc sinus divisé par racine carrée de moins x2. Puisque le problème de Cauchy a une seule solution, ça veut dire que les deux fonctions يتساووا. Ça veut dire que donc f de x est égal à بالطريقة هذه نلقاو donc on trouve arc sinus x divisé par racine carrée de 1 moins x2. بهذه الطريقة on trouve développement. Donc le développement est égal à s de x. Donc c'est la même fonction. Physos sont la solution unique du problème de Cauchy. Égal développement. Donc on trouve le développement donc x plus etc. Donc on a x plus 2 tiers de x plus etc. Donc حتى نوصلوا هنا comme on a dit tout à l'heure plus 2 4 2n donc etc. 2 4 حتى 2n divisé par 3 5 حتى 2n plus 1 x à la puissance 2n plus 1 2n plus 1 x à la puissance 2n plus 1 plus etc. بالطريقة هذه donc en faisant la solution de l'équation différentielle واش لقينا qu'est-ce qu'on a trouvé? Donc on a trouvé le développement de la fonction هذه donc arc sinus x divisé par racine carrée تاع en série entière. هذا développement. وهذا développement où est-ce qu'il est valable? Il est valable donc dans l'intervalle pour x appartenant à l'intervalle moins 1 1. هذا هو. Donc j'espère que هذه la conclusion. اللي بعدها كاين حاجة أخرى نتاع arc sinus x au carré سهلة هذه خلاص. Donc هذه elle est très simple. Donc نجمو نديدويزوها من هذه من الديفلوبمون هذا on déduit développement donc en série entière تاع arc sinus x au carré. parce que c'est هذه سهله خلاص دونك فرصه اخرى ان شاء الله نجمو نتكلموا عليها في 5 دقائق دونك اون لو باسكو المشكل كله هنا سي بروبليم دونك جيسبر مسيو معليش نستقصيك تفضلي ليه مسيو تيجي تقول لي اكس بويسونس 2 ان بلس 1 ليه
باسكو عندنا لا بويسونس تاع اكس باسكو فاهم. دوك نجاوبك بسهوله، نجاوبك ببساطه، خلاص نجاوبك ببساطه. باسكو كالكولينا لوسكون كالكولي عندنا اس دو اكس تاعنا، الديفلوبمون تاع اس دو اكس. شوف هي في الاول كانت كتبناها ا0 بلس ا1 اكس بلس ا2 في الاول ما على بالناش بلس اكسيتيرا بلس نكتبو هنا ا1 اكس 1. قلنا حبيناها لا فونكسيون هذه لا سيري هذه تكون سوليوشن تاع ليكواسيون ديفيرونسيال. كي حطيناها بلي سوليوشن تاع ليكواسيون، راك تسمعوا فوز اونتوندي؟ بيروح ما يسمعش لا ريبونس هذه يروح. شكون اللي بوز لا كيستيون؟ تشوفوا فيها سي بارطاجي ولا لا؟ نون جوست نوت على لا لا سي بارطاجي ولا لا؟ تشوفوا البارطاج ولا لا؟ كاين؟ سي دقيقة. دونك هذه آخر كلمة، دونك باسكو هنا فو بارطاجي. بون جاكم ليكرون؟ سي بون؟ سي بون؟ وي مسيو تي. بون اللي طرحت لي السؤال. دونك في الاول لا سيري نتاعنا، لا سوم تاع لا سيري ديفلوبمون سيري اونتير تكتب على الشكل هذا، ما على بالناش. من بعد كي حطيناها ايكواسيون سوليسيون تاع ايكواسيون ديفيرونسيال وتفيريفي لا كونديسيون انيسيال اس دو 0 ايكال 0، اون ا كالكولي لي كوفيسيون تاع لا سيري. كاس كون تروفي في الكالكول تاع لي كوفيسيون؟ لقينا باللي تو لي تيرم بار تاعها ا2 ان سون تيغو ا 0 كلهم A0 A2 A4 A6. دونك واش يبقى لك في لا سيري تاعك؟ يبقوا لك غير لي تيرم امبير، يبقوا غير لي تيرم امبير. دونك لي تيرم امبير يتكتبوا اكس A2P بلس 1، يتكتبوا A2P بلس 1. لي A2P كلهم سون تيغو 0. سي بور سا في لا سيري يبقاو لك انا اكس ومن بعد اكسيتيرا، يبقوا لك غير لي تيرم اكس على بيسونس 2 ان. هذه صالحه في الكوسينوس وفي السينوس كل الديفلوبمون. لوسكو فوز افي لي تيرم بار اكس نول، دونك عندكم غير لي تيرم كي تكتبوا سو لا فورم اكس على بيسونس 2 بي. باغ اكزومبل في الكوسينوس كاين غير اكس على بيسونس، في السينوس اكس على بيسونس 2 بي بلس 1. هنا تكتب انا من ان ايكال 0 جوسكا لانفيني. انا ماشي في الديفلوبمون تكتب ان ايكال 0، ان ايكال 1 tu vas trouver x 3، ان ايكال 2 tu vas trouver x 5 اكسيتيرا اكسيتيرا. دونك تكتب على الشكل هذا لا سيري تاعك. جاوبتك على السؤال ولا سي بون؟ داكور وي ميرسي مسيو. صح. يعطيك الصحة. مسيو خلاص يا جماعه راح تسهرونا حتى لحد 12 تاع الليل 20 مره اليوم. لا خلوا نعم. اسكو كاين سيونس دومان؟ لا غدوه، لا مش غدوه اذا كان سي كاين. لا مش غدوه اون فاك بروغرامي. Est-ce qu'il y a un نعم. بون اون فا ديباتر دو سا. شوف لا كونيكسيون ماشي ملاحه، ما نقدروش حتى نتكلموا مع بعض. دونك خلوا لي بروبليم هذوما نريغلوهم مع لي ريسبونسابل. دونك نتفاهموا مع لي ريسبونسابل ومن بعد نخبروكم. وتصبحوا على خير وملاقاة الخير. هذا واش نقول لكم. دونك هذا تاني مسيو. تصبحوا على خير. وانت من اهل الخير مسيو. ميرسي.